أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب رؤيا يوسف عليه الصلاة والسلام. مانا بۇ يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا چۈشىنىڭكى ھەققىدىكى بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۆرگەن بىر چۈش بار. شۇ چۈشنىڭكى تەبىرى ئەمەلىيەتتە قانداق بولغان؟ مانا قانداق، قانداق چۈشنى كۆرگەن؟ ئۇنىڭدىن كېيىن ئۇ چۈشنىڭكى ئەمەلىيەتكە ئېشىشى مانا قانداق بولغان؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن چۈشنىڭكى رەسمىي بولۇشنىڭكى ئۆزى. بۇ چۈشنىڭكى بولۇشنىڭ ئۆزى، چۈش كۆرۈشنىڭ ئۆزى، بۇ چۈشتىكى بولغان ۋەقە ئەمەلىيەتكە نېمە كېلىدۇ؟ ئاشۇنداق. شۇ ئادەملەرنىڭكى قانداق ئىكەنلىكىگە قاراپ، ئاشۇنداق ئەمەلىيەتكە ئۇيغۇنچە چىقىدۇ دەيدۇ ئەمدى. مانا يۇقىرىقى، ئالدىنقى دەرستە ئوقۇغاندەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆرگەن چۈشلەر. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ياخشى ئادەملەرنىڭكى، شۇنىڭدەك پەيغەمبەرلەرنىڭكى، پەيغەمبەرلەردىن پەيغەمبەرلىكتىن قېلىپ قالغان، مانا، 46 پارچىنىڭكى بىر پارچىسى ئىكەنلىكى. شۇ بىر پارچىسى بولۇپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدىمۇ، مانا، بەش-ئالتە ئاي شۇنداق ياخشى چۈشچۇ كۆرەتتى. شۇنىڭ بىلەن نېمە قىلغان؟ باشلانغان. مانا مۇشۇنىڭغا قارىغان ۋاقتىمىزدا، مانا ھەم بۇنىڭدىكى ھەم دېيىلىدۇ، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كۆرگەن چۈشى. ئانداق بولغاندىكىن بۇ چۈشنىڭكى شۇ كۆرگەن ئادەمگە نىسبەتەن مانا قانداق چۈش بولىدىغانلىقى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب. يەنى بۇ نېمە ئۇ؟ ئاشۇنداق چۈشچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى كىچىك ۋاقتىنىڭ ئۆزىدە شۇنداق بىر چۈش كۆرىدۇ. 11 دانە يۇلتۇز، قۇياش ۋە ئاينىڭكى ئۆزىگە سەجدە قىلىۋاتقانلىقىنى. بۇنى كۆرگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ چۈشنىڭ ئۆزىنى ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى ئاڭلاپ، ھە، بۇ بالامدا رەسمىي چوڭ بىر خىسلەت باركەن، دەپ، ئاندىن كېيىن بۇ چۈشنىڭكى ئىككىنچى بىر ئادەمگە دېمەسلىككە، دېسە ئوبدان بولمايدىغانلىقىنىڭ ئۆزىگىچە مۇشۇنى نېمە قىلىدۇ، ۋەسىيەتچۇ قىلىدۇ. مانا بۇ چۈشنىڭكى ئۆزى، مانا قۇرئانى كەرىمدىكى سۈرە يۈسۈپ دەپ ئاتالغان شۇ سۈرە يۈسۈپتىچۇ ئۇ يەردە دېيىلىدۇ ئەمدى. يەنە ئاللا تائالانىڭكى، إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين. دېگەن، مانا باشقا يەنە ئايەت بار، بىر قانچە ئايەت. مانا مۇشۇ ئايەت بولغان ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. يەنى بۇ ئايەتتە يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا قانداق چۈش كۆرگەن؟ چۈش كۆرگەندىن كېيىن ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېگەن؟ بۇ چۈشنىڭكى بولۇشى ئۈچۈن قانداق، قانداق ئىشلار بولغان؟ بولغاندىن كېيىن بۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن بولغان بىر ۋەقەچۇ بولغان. بولغاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ بۇ ھەقچۇ بولىدۇ. يەنى پەيغەمبەرنىڭكى كۆرگەن چۈشى نېمە ئۇ؟ ھەق. ئەمەلىيەتتە بولغاندەكلىچۇ بولغان نېمە ئۇ؟ ئىش بولىدۇ. مانا ئاللا تائالا سۈرە يۈسۈپتە شۇنداق دېدى. شۇ ۋاقىت ئۆزىدە، يەنى يۈسۈپ ئەلەيھىسسالام كىچىك، شۇ كەنئان، يەنى ھازىرقى فەلەستىن، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يەردە تۇغقان. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەسلى تۇغۇلغان جايىنىڭ ئۆزى، مانا ئىراقنىڭكى ھىران دەيدىغان ئاشۇ جاينىڭ ئۆزىدە بۇ ئادەم، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام ئاشۇ يەردە تۇغۇلغان. تۇغۇلغاندىن كېيىن، ئۇندىن كېيىن نەۋرە تاغىسىنىڭ قىزىنى ئېلىپ، يەنى سارىنىڭكى ئۆزىنى. شۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ يەردىن ئاندىن كېيىن فەلەستىن تەرەپكىچۇ قاراپ ماڭىدۇ. ئۇندىن كېيىن ئۇ يەردە ۋەقە بولىدۇ، ئۇندىن كېيىن ئۇ يەردە تۇرىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە ئاچارچىلىق بولۇپ، ئۇ يەردە ئوبدان ئىش بولماي، شۇنىڭ بىلەن مىسىرغا بارىدىغان گەپ. شۇ جەرياندا جىق ئىشلارچۇ بولىدۇ. شۇ جەرياندا ئاندىن كېيىن مىسىرغا بېرىپ، ئۇ يەردە ئاندىن كېيىن ھېلىقى سارا بىلەن ئايالى بىلەن ھېلىقى زالىم ئۇ پادىشاھنىڭكى ئۇ يەردە بولغان ۋەقە بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن يېنىپ كەلگەن ۋاقتىدا ئۇ پادىشاھنىڭ ئۆزى يەنە ساررىگە بىر دانە قۇل ئايالنى ئۇنى ھەدىيە قىلىدۇ. بۇنى ئاندىن كېيىن ساررە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى قوبۇل قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردە ھاجەردىن مانا بۇ ئىسمائىل ئەلەيھىسسالام تۇغۇلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئاياللارنىڭ ئەسلى تەبىئىتى بىلەن بۇ يەردە ئۇ قانداق بولدى دەپ، شۇنىڭ بىلەن ساررەنىڭمۇ بىر قەدەر، يەنى بالا ئىشتىياقى تۇغۇلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردە ئاندىن كېيىن ئاللا تائالانىڭكى ئەمر پەرمانى بىلەن ھاجەر ئانىمىزنى مانا شۇ پەلەستىندىن ھازىرقى مەككىنىڭكى شۇ كەبىنىڭ ئورنىغا، مانا بىر رىۋايەتتە ھامىلىدار بولۇپ ئېلىپ باشلاپ قويىدۇ. ھامىلىدار ۋاقىتتا. يەنە بىر رىۋايەتتە مانا ئىسمائىل ئەلەيھىسسالام ناھايىتى كىچىك ۋاقىتنىڭ ئۆزىدە ئايەردىچۇ قويىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن ساررەگە ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا مانا يېشىنىڭكى ئۆزى شۇنداق چوڭ بولسىمۇ، ساررىنىڭ ئۆزى شۇنداق ياش چوڭ بولۇپ كەتسىمۇ، ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇ يەردە مانا ئىسھاق ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى شۇ يەردىچۇ تۇغۇشقا، ئۇ يەردە دۇنياغا كېلىشكە مۇۋەپپەقچىلىك قىلدى. ئاللا بەردى، شۇ تۇغدى. ئەمدى ئىسھاق ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاندىن كېيىن ئۇ يەردە چوڭ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە توي قىلىپ قالغاندىن كېيىن، ئۇ زاتنىڭكى ئۆزىدىن ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن بۇ پەيغەمبەر يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ ئاتىسى بۇ يەردىچۇ دۇنياغا كېلىدۇ. دۇنياغا كەلگەندىن كېيىن ئەمدى بۇ يەردە يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ تۇغقان جايىنىڭ ئۆزى ھازىرقى پەلەستىن، ئاشۇ يەردىچۇ ئۆتكەن ئەمدى. شۇ ۋاقىت ئۆزىدە يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئاتىسىغىچۇ دېدى: ھەي ئاتام، يا ئەبەتى دېگەن گەپ، يا ئەبى، يەنى يانى ھېلىقى تاغا نېمە قىلىپ، تېگىشتۈرۈپ ئەبەتى. ھەي ئاتام، جەزمەن مەن كۆرۈپتىمەن 11 دانە يۇلتۇزنى ۋە شۇنىڭدەك قۇياش بىلەن ئاينى، ئۇلارنى ماڭا سەجدە قىلغانلىقىنى شۇ كۆردۈم. دەپ، مانا مۇشۇنداق بىر چۈش كۆرگەنلىكىنى شۇ دەپ بېرىدۇ. ئەمدى 11 دانە يۇلتۇز، قۇياش ۋە ئاي. بۇنىڭكى سەجدە قىلغانلىقىنىڭكى ئۆزىدە چۈشتە بولغاندىن كېيىن، قانداق بىر شەكىلدە بولمىسۇن، شۇ ئۆزى بىلىدىغان بىر سەجدىنىڭكى شەكلىنى شۇ ۋاقىت ئۆزىدە شۇ كۆرگەن. ھە، سەجدە قىلىدىكەن، سەجدە قىپتۇ دەپ نېمە قىلغان گەپ، ئۇنى بىلىدىغان گەپ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن، مانا ئۆزىگە چۈشلۈك بىر خىل سەجدىنىڭكى ئۆزىنى، ياكى بولمايدۇ، يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى شۇ قىلىۋاتقان بىر سەجدە بار. شۇ سەجدىنىڭكى ئۆزىنى ئاش شەكىلدە ئۇلارنىڭكى قىلىۋاتقانلىقىنى شۇ كۆرگەن. كۆرگەندىكى شۇنىڭ بىلەن يۈسۈپ ئەلەيھىسسالام بۇلارنىڭكى ئۆزىنى ماڭا سەجدە قىلدى دەپ نېمە قىلغان، بىلگەن ئەمەلىيەتتىمۇ شۇنداقتى. شۇنداق بولغاندىكىن مۇشۇنداق بىر چۈش كۆرۈپتىمەن دەيدۇ ئاتىسىغا. ئەمدى بۇ ۋەقەنىڭكى ئۆزىدە دېيىشى يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كىچىك ۋاقىتتا ئەمدى. بالاغەت يەتمىگەن، تېخى كىچىك ۋاقىتتىكى بىر مەسىلە. دېگەندىكى ياقۇپ ئەلەيھىسسالام دېدى، ئاتىسى، لا يا بني لا تقصص رؤياك على إخوتك. ھەي، مېنىڭ ئوغلۇم. ھەم ناھايىتى مېھرىبانلىق بىلەن قوشۇپ كېتىپ دېگەن گەپ. ھەي ئوغلۇم، سەن سېنىڭكى چۈشۈڭنى سېنىڭكى قېرىنداشلىرىڭغاچۇ سۆزلەپ، قىسقا قىلىپ سۆزلەپچۇ دەپ بەرمە. دەپ شۇ ئۇنىڭدىن نېمە قىلغان، ئۇنىڭدىن توسقان. ئەمدى بىر بالىغا نىسبەتەن ئەڭ يېقىن بولغىنى ھەر قانداق بىر ئىش بولغان بولسا، ۋەقە يۈز بولغان بولسا، ئۇنى دېيىشنى كىمگە دەيدۇ؟ ئاتىسىغا. ئاتا-ئانىسىغىچۇ دەيدۇ. دېگەندىكىن ئۇنىڭدىن كېيىن ئەڭ يېقىن بولغان تۇغقىنى بولغان، مانا بىر قورساق ئاتىسى بىر بولغان تۇغقانلىرىغا ئۇنى شۇ دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن بۇ ئىشنىڭكى ئۆزىنى ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى قېرىنداشلىرى بولسىمۇ، لېكىن قېرىنداشلىرىنىڭكى ئوتتۇرىسىدا ئەمدى ئۇمۇ بىر ئىنسان بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن قالغان قېرىنداشلىرىنىڭكى قورسىقىغا جىن كىرىپ، يەنى ھەسەت بىر نەرسە كۆرۈپ، شۇنىڭ بىلەن بۇنىڭكى ئۆزى توغرا بىر ئىش بولماسمىكىن دەپ، ماددىي دۇنيادا ياشاۋاتقاندىن كېيىن، شۇنىڭكى سەۋەبىنىڭكى ئالدىنى ئېلىپ، مانا بۇ ياقۇپ ئەلەيھىسسالام بۇ گەپنى ئۆزىنىڭكى قالغان، يەنى ئاكا-ئىنىلىرىغا دېمەسلىكنى بولۇپ، ئاكىلىرىغا، يەنى ياقۇپ ئەلەيھىسسالامنىڭكى 12 دانە ئوغلىچۇ بولغان. 12 دانە ئوغلىنىڭكى مانا ئىككىسىنىڭكى ئۆزى بىر ئايالدىن، قالغانلىرى بىر قانچە ئايالدىنچۇ نېمە قىلغان، دۇنياغىچۇ كەلگەن. كەلگەندىن كېيىن، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى بۇ يەردە 11 دانە ئاكىسىچۇ بارتتى. ئاكىسى بولغاندىن كېيىن شۇ ئاكاڭ بۇ گەپنى شۇ دېمە دېدى. بۇنىڭكى سەۋەبى نېمىشقا؟ دېسە، فيكيد لك كيدا. بۇلار ساڭا بىر ھىيلە ئىشلىتىپ قالىدۇ. يەنى كەيد، يەنى كەيد ھىيلە. يەنى ساڭا بىر بولمىغان، سېنىڭكى ئەھۋالىڭ ئۇيغۇن بولمىغان، مۇشۇنداق بىر خاتالىق، يەنى سېنى ئۆلتۈرۈپ قويۇش ۋە ھاكازا مۇشۇنداق ھەسەت قىلىدىغان گەپ. ھەسەت دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ بىر ئادەمگە كىرگەن بولسا، بۇ قەلبىنىڭ ئۆزىگە بىر ئوت. ئوت ئاچچىق ئاشتاق بىر نەرسە بولغاندىكىن، ئۇ ئادەمنىڭكى ئۆزىدە ئۇ شۇ ھەسەت بولغان نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ئەمەلىيلەشتۈرمىسە، شۇ شەيتان ئەمدى ئا ئادەمنىڭكى ۋۇجۇدى ئۇ بولغاندىكىن ئۇنى تېخىمۇ كۈچەيتىپ، ئاندىن كېيىن نېمە قىلە، سەن مۇشۇ ياقۇپ ئەلەيھىسسالام بالىلىرى تۇرساڭ، سەن نېمە ئۈچۈن سېنىڭكى ھەققاسىڭ سەن بۇنداق بىر كاتتا بىر چۈشنى كۆرمەيسەن؟ كۆرمىگەندىكىن قارىغان چاغدا بۇ چوڭ بولغان چاغنىڭ ئۆزىدە بۇ كاتتا بىر ئادەم بولىدىغان ئوخشايدۇ، يا پەيغەمبەر بولىدىغان ئوخشايدۇ. ئۇنداق بولغان سەن بولمايسەن، بۇ ئانداق قىلمامسەن. ئەگەر بۇ ئىشنى سەن ئۇنى يۇغۇشتۇرۇپ، ئۇجۇقتۇرۇپ بىر ئىش قىلىۋاتساڭ، ئۇنىڭدىن كېلىدىغان پەيغەمبەرلەرنىڭكى ۋىراسىتىنىڭكى ئۆزى، ساڭا كېلىدۇ يا قاسىڭغا كېلىدۇ دەيدىغان گەپ. چۈنكى ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاتىسى ھەم ئۇنىڭكى بوۋىسىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ پەيغەمبەر. پەيغەمبەر بولغاندىن كېيىن بۇلار ئۇ يەردىن چۈشىنىپ، بۇ پەيغەمبەرنىڭ ئۆزى قانداقكى مال-مۈلۈك، ۋىراسەت، ۋارىس بولۇپ، مىراس بولۇپ قالغاندەك، بۇنىڭكى ئۆزىمۇ شۇنداقچۇ قالىدىغانچۇ گەپ. بۇنىڭغا قارىتا ئۇندىكى چوڭ بىر نېمەت ئىكەنلىكى بۇنى بىلىپ، شۇ ئېتىبار بىلەن ئايەدە بىر ھىيلە ئىشلىتىپ قالامدىكى دەپ، بالىلىرىنىڭكى ئۆزىگە بۇ گەپنى دېچۇ، چۈشىنىچۇ دېمەدى. نېمىشقا دېسە، إن الشيطان للإنسان عدو مبين. جەزمەن شەيتان دېگەن مەخلۇق ئىنسان ئۈچۈن ئوپئوچۇق بولغان بىر دۈشمەندۇر. قانداق قىلىدۇ؟ دۈشمەنلىك قىلىدۇ. دۈشمەنلىك قىلىپ، ھېچقانداق ۋاقىتتا ئىنساننىڭكى مەيلى قايسى تەرەپتە بولمىسۇن، ئۇنىڭكى ئوبدان بولۇشىنىڭكى ئۆزىنى خالىمايدۇ. خالىمىغاندىكىن شۇ ئېتىبار بىلەن، مانا بۇ ھەققاسىڭ ئىنسان بولغاندىكىن، ئۇ ئىنساننىڭكى ئۆزىدىمۇ، ئەمدى ئۇلار پەيغەمبەر بولمىغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇلارغا شەيتان ۋەسۋەسە قىلىپ، شۇڭا قانداق قىلغان گەپ ئۇ يەردە ھەسەت قىلغۇزۇپ، كۆرەلمەي، ئىچى تالى قىلىپ، شۇنىڭ بىلەن بۇ يەردە زىيانكەشلىك شۇ قىلىپ قويىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر چۈشنىڭكى ئۆزىنى سەن نېمە قىلمىغىن، سەن قېرىنداشلارغىچۇ دېمىگىن دەيدۇ. دەپ بۇ يەردە بىر قىسسىنىڭكى ئۆزى بۇ. يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى كۆرگەن چۈشى دېگەن بولغاندىكىن بۇ بابقا مۇناسىپ نېمىسى مانا مۇشۇ. مۇشۇنداق بىر چۈش كۆرۈپتۇ. چۈش كۆرگەندىكىن ئاللا تائالا مانا مۇشۇ ئىككى ئايەتنىڭكى ئۆزىدە، بىر ئايەتنىڭ ئۆزىدە بۇنى ئىككى ئايەتنىڭ ئۆزىدە بۇ گەپنى دېدى. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالا شۇنداق دېدىكى، وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم. يەنى بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام، ياقۇپ ئەلەيھىسسالامنىڭكى، ئاشۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ دېگەن نېمىسى گېپى. شۇنىڭغا ئوخشاش، مانا سېنى، سېنىڭكى رەببىڭ سېنى نېمە قىلدى؟ تاللىدى. تاللاپتۇ. يەنى تاللاپتۇ دېگەن گەپ، يەنى مۇستافا، يەنى ئىستىفا. يەنى سېنى ئۆزىنىڭكى رىسالىتى داۋاملاشتۇرۇش ئۈچۈن شۇ قالغان بالىلىرىنىڭ ئىچىدىن سېنى ۋە قالغان ئىنسانلارنىڭ ئىچىدىن سېنى پەيغەمبەر قىلىپ نېمە قىپتۇ؟ رەببىڭ سېنى شۇ تاللاپتۇ. بۇ تاللاشنىڭ ئۆزى شۇنىڭغا ئوخشاشچۇ بولىدۇ. شۇنىڭغا ئوخشاش بولىدۇكى، سەن پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدا، رەسمىي ۋەھىي كېلىشنىڭ ئالدىدا ئاشتاق نېمە قىلىدۇ؟ شۇنىڭغا ئوخشاش دېگەن ئاشتاق چۈش كۆرىدۇ. چۈش كۆرگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن چۈشنىڭكى نېمىسى ئەمەلىيەتتە بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ۋەھىي كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن رەسمىي پەيغەمبەرلىك شۇ داۋاملىشىدۇ. شۇنىڭغا ئوخشاش دېگىنى شۇ. ۋە ئۆگىتىدۇ ساڭا شۇ رەببىڭنىڭ ئۆزى ھەدىسلەرنى تەۋىل قىلىشنى. مۇشۇنداق ھەدىستىن ئىبارەت بولغان چۈش ئەمدى. چۈشنىڭكى تەبىرىنى قانداق قىلىپ بېرىشنىڭ ئۆزىنى ساڭا نېمە قىلىدۇ؟ ئۆگىتىدۇ. بۇ پەيغەمبەرلەرگە بەرگەن ئاللا تائالانىڭكى بىر نېمىسى ئۇ، نېمىتى. ويتم نعمته عليك. ئاللا تائالا مانا ئۆزىنىڭكى نېمىتىنىڭ ئۆزىنى ساڭا بېرىش ئارقىلىق نېمە قىلىدۇ؟ تاماملايدۇ. مانا ئاللا تائالا پەيغەمبەرلەرنى ئىنسانىيەتكە بېرىشنىڭ ئۆزى ئىنسانغا، ئىنسانىيەتكە بەرگەن بىر چوڭ بىر نېمە، ئۇ نېمەت. بۇ نېمەتنىڭكى ئۆزىنى مانا ئاشۇ زادى ئىنسانلارغا مانا بۇ پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىنى بېرىشنىڭكى ئۆزىنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتىپ تاللاپ ئاشتا ئەچىقىشنىڭ ئۆزى ئىنسانلارغا مىسلىسىز ئۇنىڭكى نېمىسىنى ھېچقانداق تەسەۋۋۇر قىلغىلى بولمىغۇدەك دەرىجىدە نېمە بولغان بولىدۇ؟ ئۇ بىر نېمەت بولىدۇ. مانا بۇ نېمەتنىڭ ئۆزىنى ئاللا تائالا شۇ ئىبراھىم ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن كېيىن ئىسھاق دادىمىز بولغان، ئاتىمىز بولغان. ئۇنىڭدىن كېيىن مانا ماڭىچۇ بەرگەن. بەرگەندىن كېيىن بۇ نېمەتنىڭكى كامىل مۇكەممەللىشىشى ئۈچۈن سېنى نېمە قىلىدىكەن؟ سېنىمۇچۇ پەيغەمبەرچۇ قىلىدىكەن. سېنىلا تاماملايدىكەن. تېخىمۇ كامالەتكە يەتكۈزىدىكەن. ساڭا ۋە ياقۇپنىڭكى ئائىلىلىرىگە، مانا ئۆزىنىڭكى ساڭا ۋە ياقۇپنىڭ ئائىلىلىرىگە نېمەتنى كامىل، مۇكەممەل، تېخىمۇ تولۇقلاش ئۈچۈن مانا مۇشۇنداقچۇ نېمەتچۇ قىلىدۇ دەيدۇ. يەنى ئاللىماقاچان ياقۇپ ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئوغلى بولغان يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنى پەيغەمبەر بولىدىكەن دېگەن گەپنى ئاللىماقاچان پەيغەمبەر بولىدىكەن ئۇقۇپ بولدى ئەمدى. مانا مۇشۇنداق، مۇشۇنداق ئىشچۇ بولىدۇ. قانداقكى بۇ نېمەتنىڭ ئۆزىنى سېنىڭكى ئاتا-ئاناڭ بولغان ئىسھاق ۋە ئىسھاق، سېنىڭ ئاتا-ئاناڭ بولغان، مانا بۇنىڭكى ئالدىدا نېمە قىلغانتى؟ كامىل، مۇكەممەل تولۇقلاپ ماڭغانتى. كىمتى ئۇ؟ ئىبراھىم ۋە ئىسھاق ئىدى. مانا ئىبراھىم بىلەن ئىسھاق ئەلەيھىسسالام ئاللا تائالا ئۆزى شۇ كىشىلەرنىڭ ئىچىدىن ئۇنى تاللاپ، ئۇنىڭكى رىسالىتىنى ئۆزىدە ئۇ زاتقا چۈشۈرۈپ، شۇنداق قىلىش ئارقىلىق بۇ تاۋاملاپ، داۋاملاشتۇرۇپ ئېلىپ نېمە قىلغان؟ ئېلىپ ماڭغان. ئىننە رەببەكە ئەلىمۇن ھەكىم. جەزمەن سېنىڭ رەببىڭ ھەر نەرسىنى نېمە قىلغۇچىدۇر، بىلگۈچىدۇر ۋە ھەر بىر ئىشنى ئۆزىنى قىلىشتا ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. يەنى ھېكمەتچۇ باردۇر. بىلەن ھەممە نەرسىنى ئاللا تائالا بىلگەندىن كېيىن، شۇ ئېتىبار بىلەن كىمگە قانداق قويۇشنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى رىسالىتىنىڭ ئۆزىنى كىمگە، كىمگە قويماسلىق، ئۇنىچۇ بىلىدۇ. ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى، ئەۋۋىلى ۋە ئاخىرى قانداق بولىدىغىنى بىلگەندىن كېيىن سېنى شۇ قىپتۇ. ئۇنىڭدىن كېيىن سېنى نېمە ئۈچۈن قالغانلىرىنى قىلماي، سېنى نېمە ئۈچۈن شۇنداق پەيغەمبەر قىلىپ تاللاشنىڭ ئۆزىدە ئۇ ئاللا بۇنىڭدا بىر نېمە بار، چوڭ بىر ھېكمەت بار. ھازىر تېخى نېمە قىلمايدۇ، ئۇقمايدۇ. ئۇنىڭ ھېكمىتى قاۋۇ بولىدۇ ئەمدى. ئۇنىڭ ھېكمىتى كېيىن، 70-80 يىلدىن كېيىن، ئاندىن كېيىن مىسىرغا بارغان چاغنىڭ ئۆزىدە بۇ يەردىچۇ كۆرىدۇ. دەپ ئاللا تائالا مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۆرگەن چۈشنىڭكى ئۆزىدە بۇ گەپنىچۇ دېدى. بۇ چۈشنىڭكى ئۆزىدىن ئاندىن كېيىن ياقۇپ ئەلەيھىسسالام دەرھال ئۇقۇپ، سەن بىر پەيغەمبەر بولىسىكەن، بولىدىكەن دەپ نېمە قىلدى؟ بۇنىڭدا تەبىرچۇ بەردى. يەنى بۇ تەبىرنىڭكى ئۆزى، چۈشنىڭكى بەرگەن تەبىرنىڭ ئۆزى ئەمەلىيەتكە نېمە ئۇيغۇن. شۇنداقچۇ بولغان. مانا بۇ ئىشنىڭ ئۆزىنى ئاللا تائالا مۇشۇنى قۇرئانى كەرىمدە ئۆزىنىڭ كالامىدا بىز مۇسۇلمانلارغا بۇ قۇرئان ئارقىلىق ھېكايە قىلىپ، بۇنىچۇ نېمە قىلىپ بەردى؟ قىسقا قىلىپ سۆزلەپچۇ بەردى. ئەنە ئاللا تائالانىڭكى، يا ئەبەتى ھازا تەئۋىلۇ رۇئيايا مىن قەبل قەد جەئەلەھا رەببى ھەققەن ۋە قەد ئەھسەنە بى ئىز ئەخرەجەنى مىنەل سىجنى ۋە جائە بىكۇم مىنەل بەدۋى مىن بەئدى ئەن نەزەغەش شەيتانۇ بەينى ۋە بەينە ئىخۋەتى ئىننە رەببى لەتىفۇن لىما يەشا ئىننەھۇ ھۇۋەل ئەلىمۇل ھەكىم. ئەمدى بۇ يۈسۈپ ئەلەيھىسسالام بۇ چۈشنى كۆردى. ياقۇپ ئەلەيھىسسالام دېدى. ياقۇپ ئەلەيھىسسالام بۇ ئەھۋالنى دېدى. سەن مۇشۇنداق دىققەت قىلىڭلار، دىققەت قىل، سېنىڭكى ئاكىلىرىڭغا بۇ چۈشنى دەپ بەرمە. ئۇ دېسەڭچۇ بولمايدۇ، شەيتان ئاراڭلارغا بىكار پىتنە-پاسات، ھەسەتنى تۇغدۇرۇپ، شۇنىڭ بىلەن قېرىنداش بولساڭلارمۇ، ئۇلارنىڭ ئۆزى سەن كىچىك بولغاندىكىن زىيانكەشلىك قىلىپ قويۇشى مۇمكىن. دەپ بۇ گەپنى دېدى. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ قانداق بولدى ئاندىن؟ ياقۇپ ئەلەيھىسسالام ئاشۇ ئۆزىنىڭكى پەيغەمبەر بولۇش ۋە ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن ئۆزىنىڭكى مەلۇم دەرىجە تەدبىرىنى ئالدى. يەنى بالىسىغا دەپ. شۇنداق بولسىمۇ، لېكىن ئاللا تائالانىڭكى خاھىشى قانداق بولدى ئۇندىن كېيىن؟ شۇ ئەمەلىيەتتە دېگەندەك ئۇ ئاكىلىرىنىڭ ئۆزى، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ ئۆزى بۇ يەردە چىداپ تۇرالماي، ئۇنى بىر ئۆلتۈرۈۋېتىش، يەنى ئۇنى يوق قىلىۋېتىشلىكى ئۆزىگە مەسلىھەت قىلدى بۇلار. بۇ ئەمدى باشقا قىسسىدىچۇ بار قۇرئاننىڭ ئۆزىدىمۇ. ئاندىكىن، ۋاي، نېمە دەيدۇ قۇرئاننىڭ ئۆزىدە؟ ۋاي ئاتا، بىزنى يۈسۈپ ئەلەيھىسسالام بىلەن بىر قويۇۋەتسەڭ، بىز شۇنداق ئەتراپقا بېرىپ، بىر ئوۋ ئوۋلاپ، مۇشۇنداق بىر ئويناپ كەلسەك دېگەندىكىن، بۇ يەردە ئەمدى ئۇلار دەيدۇ، ۋاي بۇ يۈسۈپنىڭكى ئۆزىگە، بۇ بىزنىڭ ئاتىمىز ياقۇپنىڭكى ئۆزى ناھايىتى مېھرىبان بولۇپ، مۇشۇنداق ئومراق بولۇپ، مۇشۇنداق قىلىپ كېتىپ بارىدۇ. بىزگە ئۇ ئاتىمىزنىڭ يۈزىنى قارىتىش ئۈچۈن بىزمۇ مۇشۇنىڭ بىر سۇيىقەست قىلمايمىزمۇ دەيدۇ. ئاندىكىن ماقۇل دەپ بۇ گەپنى ئىشلىتىپ، ياقۇپ ئەلەيھىسسالام بۇ گەپنى دەپ، ۋاي، بۇنى يەپ، بۆرە يەپ كېتەرمىكىن، مۇشۇنى قورقىمەن دېسە، ئۇ ئاكىلىرىمىز، ۋاي، بىزگە ئىشەنمەمسەن، بىز دېگەن 11 ئادەم تۇرساق، كۆردۈڭمۇ، مۇشۇنداق تۇرسا، بىز ئۇنى مۇداپىئە قىلالمايكەنمىزمۇ دېگەندىكىن، ھە، ماقۇل دەپ، بۇ شۇڭا يەقۇپ ئەلەيھىسسالام ئۇلارغا قوشۇپ قويدى. دېگەندەك كۆڭلى ئەمدى قانداقلا ئاغزى چىققان نەرسە شۇ. يەنى تەقدىر ئىلاھىدا بولۇپ كېتىدىغان گەپ. ھە، ئۇنىڭدىن كېيىن ئۇلار ئۇ يەرگە باردى، بارغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ يەردە مەسلىھەتلىشىپ، بىرسى ئۇ يەردە ئۆلتۈرۈلدى دەيدۇ، يەنە بىرسى بىر ئىش قىلدى دەيدۇ، ئاخىرى بىرسى بېرىپ، ئۇ يەردە بىر قۇدۇق باركەن، قۇدۇققا بېرىپ تاشلىۋاتىدۇ. ئاشۇ ئۆلە. ھە، نەدە ئىكەنلىكىنى تاپالماي دەيدۇ. دېگەندەك، ئۇنى دېگەندەك ئۇ يەرگە تاشلايدۇ. مەسلىھەتلىشىپ. تاشلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ يەردە ئۇلار، يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ يەردە تۇرىدۇ. ئۇ يەردە تۇرغاندىن كېيىن ئاللانىڭكى مانا رەھمىتى بىلەن ئۇ مانا مىسىر تەرەپكە كېلىدىغان بىر كارۋاننىڭ ئۆزى ئۇ يەردە ئۇچقۇشۇپ قالىدۇ. ئۇچقۇشۇپ قېلىپ، شۇنىڭ بىلەن ئەتراپىدا سۇ بارمۇ دەپ ئاداق نېمە قىلسا، شۇ يەردە، سۇنىڭ قۇدۇق تۇرغان، قۇدۇق قاراپ باقسا بىر بالا چىققان. ئۇنىڭدىن كېيىن، ۋوي، مۇشۇ بىر بالا چىقىپتۇ دەپ، ئاندىن كېيىن بۇلار ئېلىپ مىسىرغا ئاپىرىدۇ. مىسىرغا ئاپارغاندىن كېيىن بۇلار ئاندىن كېيىن بۇ چىرايلىق قۇلكەن دەپ، ئۇ چاغ بىر ئادەم تېپىپ قالسىمۇ ئاتا-ئانىسى ئۇقمىغان، ئاپىرىپ قۇل، مال قىلغان گەپ. پۇل قىلىپ ساتىدىغان گەپ، تىجارەتچى بولغاندىن كېيىن. بۇنى ئاپىرىپ ئاندىن كېيىن شۇ ھېلىقى مىسىرنىڭكى پادىشاھسى بولغان، ئاشۇ پادىشاھنىڭكى نېمىلىرى بۇنى ساتىدۇ. ساتقاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ پىرئۆننىڭكى ئوغلى، ئايالى زۇلەيخا بۇنى قانداق بولدى، دىنى، قەلبى ياخشى بولغاندىن كېيىن بۇنى ئوغۇل قىلىپ مۇشۇنداق بېقىۋالساق دەپ ئاشۇ گەپنى قىلدى. بۇلار شۇ ئارقىلىق ئايال تۇغمايكەن بۇنى بېقىۋالىدۇ. شۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ يەردە جىق ئىشلار بولۇپ، بىر مەزگىل بولۇپ، ئاندىن كېيىن ئۇ يەردە مانا پادىشاھ بولۇپ، ئۇ يەردە رەسمىي مىنىستىر بولۇپ، مىنىستىر بولۇپ، پۈتۈن ھوقۇقنى ئۇ ئادەمگە ئالغاندەك ئاشۇنداق بىر ئىش بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ياقۇپ ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرى ئۇ يەردە بىر قانچە، يەنى پەلەستىندا ئاچارچىلىق قىلىپ كەتكەندىن كېيىن ئۇ يەرگە كېلىدۇ. كەلگەندىن كېيىن بۇنى ياقۇپ ئەلەيھىسسالامنىڭكى ئوغۇللىرى بۇنى بىلىدۇ. ئەمما بىلگەن بىلەن يۈسۈپ ئەلەيھىسسالام بۇنى بىلدۈرمەيدۇ. ئانا بۇنى بېرىپ قۇرئانى كەرىمدە بار تەپسىلەن. شۇ بەرگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، بىر ئىككى قاتار كېلىدۇ. كەلگەندىن كېيىن، ۋاي، يەنە كېلىڭلار، يەنە بېرىمىز دەيدۇ. ياقۇپ ئەلەيھىسسالام يەنە قورقۇپ، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى دەردىدە ئاشتاق تۇرغان ۋاقتىمىزدا، ۋاي، بارمىساڭ بولامدىكى دېسە، ۋاي، ئاتا، بىز نېمىشقا ئۇنداق قىلمايلا؟ بىز نېمىشقا ئەۋەتمەيلا؟ بىز مانا ئۇ پادىشاھنى بىز شۇنداق خەير-خالىق قىلىپ، مۇشۇنداق بەرمىگەن نەرسىنى بەرمەي، مانا بېرىپ، مۇشۇنداق بىزنى يولغا سالدى، يەنە كېلىڭلار دېدى، مۇشۇنداق دېدى، دەيدۇ. يەنە دېگەندىن كېيىن، يەنە بۇ ئادەمنىڭ كۆڭلىگە بىر جىن كىرىپ، يەنە بىر ئىش بولۇپ قالماسمىكىن، بولمىسۇن دېگەندەك، مىسىرغا كىرگەن ۋاقتىڭىزدا دەرۋازىدىن ھەممىڭلار بىر ئۆلگۈچە كىرمەڭلار. ھەممىڭىز ئايرىم-ئايرىم مۇشۇنداق كىرىڭلار، دىققەت قىلىڭلار دەپ ئاشۇنداق يولغا سالىدۇ. ئەمدى يولغا سالغاندىن كېيىن ئەمەلىيەت مۇشۇنداقچە بولىدۇ. بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئاچارچىلىق بولۇپ، ئاندىن كېيىن بۇلار ئەنە يۈسۈپ ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاشۇ تاكتىكا قوللىنىپ، ئۆزىنىڭكى بىر قورساق ئانىدىن بولغان ئاشۇ بۇنيامىن نېمە؟ بۇنيامىن دېگەن ئوغلىنىڭ ئۆزى، ئاكىسىنىڭ ئۆزىگە بۇ يەر قانداق بولۇپ بىر پادىشاھنىڭكى ئاشۇ كەمچەنلەپ بېرىدىغان بىر كەمچەننىڭكى ئۆزىدە ئۇ يەرگە سېلىپ قويىدۇ. سېلىپ قويغاندىن كېيىن شۇنىڭ بىلەن، بۇ يەردە ئاندىن يۈگۈرۈپ كەينىدىن بېرىپ ماڭغان بولىدۇ. ئۇلار كەينىدىن ئەسكەرلەر كېلىپ، سېنى ئوغرى باركەن سېنىڭ ئىچىڭدە. مۇشۇنداق ئوغرىلاپ كېتىپ، يوقاپ كېتىپتىكەن. ۋاي، بىز ئۇنداق ئەمەس. بىز ئانداق مانداق دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا ئۇلار، مانا، ئۇنىڭ جازاسى ئەگەر چىقىپ قالسا قانداق دېگەندىن كېيىن، چىقىپ قالسا، كىمنىڭكى داغرىدا، يۈك تاغدا چىقىپ قالسا، ئۇنىڭ جازاسى شۇنى ئاپىرىپ قانداق قىلساڭ مەيلى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇنى تەكشۈرۈپ، بۇنى تەكشۈرۈپ، ئاخىرى ئاندىن كېيىن ئاتىسىنىڭكى، ئەنە ئاپىسى بىلەن بىر قورساق بولغان، ئۆزىنىڭ ئاكىسىنىڭكى ئاشۇ تاغرىغا سېلىپ قويدى، يۈك تاغقا. شۇنىڭ بىلەن ئۇنى تۇتۇۋالىدۇ. تۇتۇپ ئۇنى ئېلىپ كېتىمىز دېگەندىن كېيىن، ئۇ دەيدىكى، ۋاي، بۇنىڭكى ئىنىسى بارتى. شۇ ئىنىسى مۇشۇنداق، مۇشۇنداق ئىش بولغان. ئەمدى بۇنى سىز ئېلىپ كەتسەڭلار، بۇ ئاتىمىز مۇشۇنداق، مۇشۇنداق قېرىپ ياشاپ، قېرىپ نېمە قىلىپ كېتىپ، مۇشۇنداق كۆز كۆرمەس بولۇپ قالدى. بۇنى قىلىپ قويساڭلار، تېخىمۇ بەك ئاۋارە بولۇپ كەتتى. ئۇنىڭ ئورنىغا مېنى، قالغانلىرىمىز تاللاپ قىلىڭلار دەيدۇ. دېگەندىكىن ئۇلار نېمە دەيدۇ؟ قۇرئاننىڭ ئاشۇ قىسسىغا ئاساسەن، ھېكايىسىگە. پادىشاھنىڭكى قانۇندا كىم ئوغرىلىق قىلسا، شۇنى تۇتۇش بار. ئۇ باشقا ئورۇن ئادەم تۇتۇش يوق. ئۇنداق بولغاندا بۇنى ئېلىپ كېتىمىز دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ۋەقە جىق ئەنە. يەنە ئاشتا بارىدۇ. ۋاي، ئاشتاق دەيدۇ. ئۇندىن كېيىن يەنە كىرىپ، ئاتاڭنى ئەكېڭلار دەيدۇ. ئانا ئۇ يەردە جىق ۋەقەلەر بولىدۇ. تونۇشىدۇ. ئۇنى بۇلار كېلىدۇ. ئەمدى كەلگەندىن كېيىن بۇ ۋەقەنىڭ ئۆزى 70-80 يىلدىن كېيىن بولغان ۋەقە. ياكى بولمايدۇ، 40-50 يىلدىن كېيىن، يەنى ئۆلىمالار يەنە خىل نېمە دەيدۇ. بولغاندىن كېيىنكى بىر ۋەقەنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ئەنە شۇ 12، 11 دانە شۇ ئاكىلىرى ياقۇپ ئەلەيھىسسالام، ئەر-ئايال، بۇلار 13 ئادەم بولۇپ، شۇنىڭ بىلەن ئۇ يەردىن ئۆزىدە ئۇ يەرگە كېلىدۇ. ۋوي، مۇشتاق كېلىڭ دېدى دەپ، ھا، ماقۇل دەپ ئۇ يەردە ئوقۇپ كېلىدۇ. كەلگەن ۋاقىتتا ئاندىن كۆرۈشۈپ ياقۇپ ئەلەيھىسسالام، يۈسۈپ ئەلەيھىسسالام دەيدىكى، يا أبت، ھەي ئاتام، هذا تأويل رؤياي من قبل. مەن بۇنىڭكى ئالدىدا كۆرگەن چۈشۈمنىڭكى تەبىرى مانا مۇشۇ. مانا ھازىر 11ىڭنى كەلتۈرۈڭلار. 11 دېگەن، مانا 11 دانە ئاشۇ 20، 40، 50 يىلنىڭكى ئالدىدا مۇشۇنداق كۆرگەنتىم ئۇ چۈشنى. مۇشۇنداق 11 دانە يۇلتۇز ماڭا تازىم، سەجدە قىپتۇ دەپ. ئۇنداق بولغاندىكىن ۋە قۇياش ۋە ئاينىڭ تەزىم قىلغاننى بىلدى، سەجدە قىلغانلىقىنى. مەن شۇ كۆرگەنتىم، ھازىرقى بۇ چۈشنىڭكى ئەمەلىيىتى مانا مۇشۇ ۋاقىتتا ھازىر چىقىپ ھاسىل كەلگەندىكىن دەپ، مەن مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، چۈشنىڭكى ئۆزى بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە، شۇ ھېلىقى 40، 50 يىلغىچە ئارىلىقتا بۇ چۈشنىڭ ئۆزى بولىدىكەن. بۇ چۈشنىڭ ئۆزى دەرھاللىق بولمايدۇ. بەزى چۈشلەر بار، شۇ ئادەم كۆرگەن بىلەن ئەتىسى بولىدىغان. يەنە بەزىلەر 15، 20 كۈندىن كېيىن، بەزىلەر بىر قانچە يىلدىن كېيىن، مانا 20، 30 يىل، 50 يىلدىن كېيىن بولىدۇ. مانا مۇشۇنىڭغا قاراپ ئۆلىمالىرىمىزنىڭ نېمىسى، مانا بۇ 40 يىلغىچە داۋاملىشىدۇ دەيدىكەن. ئەڭ چوڭ. 40، شۇ كۆرگەن يىلى شۇ 40، 50 يىلمۇ شۇ ئەتراپتا. شۇ چاغدا بولىدۇ، قۇرئان ئاشتاق، يۈسۈپ ئەلەيھىسسالام چۈشى ئاشتاقچۇ بولغان دەپ مۇنداقچۇ قارايدىكەن. مانا قد جعل ربي حقا. جەزمەن مېنىڭ رەببىم بۇ چۈشنى ھەق قىلدى مانا، ئەمەلىيەت ئۇيغۇن قىلدى مانا، ھەق ھاسىل مۇشۇ يەرگە كېلىپسەن، كەلگەندىن كېيىن ماڭا سەجدە قىلغانلىقتەك ئىش. ئەمدى سەجدە قىلىشنىڭكى ئۆزى، مانا بىزنىڭكى، مانا نامازنىڭكى ئىچىدىكى قۇرئانى كەرىمدىكى بۇيرۇققا ئاساسەن، بۇ نېمە بولىدۇ ئۇ؟ قۇرئانى كەرىمدىكى بۇيرۇققا ئاساسەن، بۇ پەرز. سەجدىنىڭكى ئۆزى رەسمىي، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۆرسەتكەن ئاشۇ كۆرسەتمىگە ئاساسەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى پېشانىسى بىلەن بۇرنىنىڭ ئۆزى يەرگە تېگىشى كېرەك. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ سەجدە دەيمىز. ئەمدى سەجدە دېگەن گەپنىڭ ئۆزى باش قويۇش. باش قويۇشنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يۈسۈپ ئەلەيھىسسالام ياشاۋاتقان، يەقۇپ ئەلەيھىسسالام ياشاۋاتقان شۇ شەرىئەتنىڭ ئۆزىدە ئۇ چاغدا بىرسى يەنە بىرسىگە سەجدە قىلىشنىڭ ئۆزى ھۆرمەت يۈزىسىدىن ئۇ نېمە ئەمەس، خاتا ئەمەس. خاتا بولمىغاندىكىن بەلكىم شۇ چۈشنىڭ ئۆزى سەجدە قىلغان ھالەتتە مۇشۇنداق كۆرگەنچۇ بولۇشىچۇ مۇمكىن. يەنە بىرسىگە ئاندىن كېيىن شۇ ياكى يەقۇپ ئەلەيھىسسالامنىڭكى شۇ دەۋرنىڭ ئۆزىدە، شۇ شەرىئەتتە بىر-بىرسىگە قانداقكى مۇسۇلمانلارنىڭكى ھازىرقى بېرىدىغان بىر-بىرسىگە كۆرۈشكەن ۋاقىت ئۆزىدە سالام بېرىشتىن ئىبارەت بولغان بۇ خىل بىر ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇلارنىڭكى ئاشۇنداق بىر-بىرسى بىلەن كۆرۈشۈپ سالام بېرىشىدىغان ئىشنىڭ ئۆزى بىر-بىرسىگە بېشىنى مۇشۇنداق پەس قويۇپ، بىر-بىرسىگە نېمە قىلغان گەپ؟ سالام بېرىشىدىغان گەپ بولۇشى مۇمكىن. شۇ ئېتىبار بىلەن ئاندىكى يەقۇپ ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى ئۇ يەرگە كىرىپ، چۈشىنىڭكى ئۆزىدە ئاشۇنداق قىلغاننىڭ ئۆزىنى سەجدە دەپ ئاشۇنداق ئاللا تائالا بۇنى شۇ دېگەنچۇ بولۇشى مۇمكىن. ئەمما بىزنىڭكى دىنىمىزدە ھېچقانداق بىر ئادەمنىڭ ئۆزى، بىر ئادەمنىڭ ئۆزىگە باش قويۇپ سەجدە قىلىشنىڭ ئۆزى قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. دۇرۇسچۇ ئەمەس. ئەمما ئىلگەركى ئۈممەتلەردە ئاللا تائالا بۇنى رۇخسەت قىلىپ مەلۇم ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇنىڭدىن كېيىن بۇنىچۇ ئەمەلدىن قالدۇرغانچۇ بولۇشى مۇمكىن. وقد أحسن بي إذ أخرجني من السجن. ۋە جەزمەن مەن ئېھسان قىلدى، مېنىڭ رەببىم ماڭا نېمە قىلدى؟ ئېھسانچۇ قىلدى. ئاجايىپ ئىنئام قىلدى ماڭا. قانداق؟ ئەنە ئاشۇ قۇدۇق تاشىۋاتتى، ھېچقانداق بىر نەرسە يوق. ئۇ كارۋان كەلدى، ئۇ يەردە سۈزۈپ ئەچىقتى، ئۇنىڭدىن كېيىن مىسىرغا ئاپاردى، ئۇنى ساتتى، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئالدى، ئۇنىڭدىن كېيىن پادىشاھ ئالدى. يا زۇلەيخا، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە ئۇنى ئالاھىدە ئۆزىنىڭ بالىسى ئورنىدا كۆرۈپ، مەن ئۇ يەردە تەربىيەلەپ مۇشۇنداق قىلدىم. ئۇنىڭدىن كېيىن تۈرمىگە سولىدى، تۈرمىدىن چىقتى. تۈرمىدىن چىقىپ ئاندىن كېيىن ھازىر مىسىردەك چوڭ بىر پادىشاھ، ئىمپېراتور بولغان يەرنىڭ ئۆزىنىڭكى ھازىر مانا چوڭ بىر پادىشاھسى، يەنى بىر خەزىنىسىگە مەسئۇل بولغان مۇشۇنداق بىر ئادەم بولدۇم، دېدى. قانداق دېسە، مانا شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئېھسان قىلغانلىقى شۇ. شۇ ۋاقىت ئۆزىدە چىقاردى، ئۇ رەببىم مېنى تۈرمىدىن چىقاردى. ئاشۇ تۈرمىنىڭكى ئۆزىمۇ، مانا شۇ يا نېمىنىڭكى، ئاش زۇلايخانىڭكى ئۆزى بۇ يەردە ھىيلە ئىشلىتىپ، شۇ بىلەن يۈسۈپ ئەلەيھىسسالام ئاشۇ ھىيلە ئىشلىتىدۇ يەنى. ۋاي دەپ قىسسا بار. ۋاي يۈسۈپ ئەلەيھىسسالام بەك چىرايلىق بولغان گۈزەللىكنىڭ ئۆزىدە قانداق بولغان بىر ئايال بولۇشى ئېتىبارى بىلەن زۇلايخانىڭ ئۆزى يۈسۈپ ئەلەيھىسسالامغا شۇنداق بىر ئىشنى قىلىشقا تەكلىپ قىلىدۇ. تەكلىپ قىلىپ، ئۇ يەردە قىلمىغان ئىش قالمايدۇ. يەنى ئىشىكنى قىلىپ، مۇشتاق قىل دەيدۇ، قىلسام بولمايدۇ دەپ، يۈسۈپ ئەلەيھىسسالام ئاشۇنداق ئىمكانى ھەم ياش، ئاشۇنداق تۇرغان، ۋاي ماقۇل دېمەي، ئۆزىنىڭكى ئىپپەت نامۇسىنى ساقلاپ، ئاشۇنداق قىلسىمۇ ئۇنىماي، شۇ ئۇ يەردە چىقىپ، بۇنىڭكى ئورنىغا تۈرمىگە كىرىشنى شۇ خالايدۇ. مەن تۈرمىگە شۇ كىرسەم مەيلى دېگەندىن كېيىن، ئۇ ئايال، قانداق مەن ساڭا، مانا مەن ھىيلە ئىشلىتىپ، قانداق مەن سېنى ئەپلەيدىكەنمەن، سەن كۆرۈپ باق دەپ ئاپىرىپ، ئانى تۆھمەت قىپلا، ۋوي دەپ، يۈگۈرۈپ بېرىپ نېمە قىلسا، ئارقىدىن تارتىپ، ئاشۇ يۈسۈپ ئەلەيھىسسالام قاچىدۇ، ئارقىدىن بۇ ئايالنىڭ ئۆزى قوغلاپ بېرىپ، ئارقىدىن ئاندىن كۆڭلىكىنى تارتىپ يېتىپ، شۇ پادىشاھ ئۇچقۇچۇپ قالىدۇ. قاندىكى بۇ ئايالنىڭكى ئۆزى دەرھال كۆڭلىگە جىن كىرىپ، كۆردۈڭمۇ؟ ما ئادەمنىڭ ئۆزى ماڭا مۇشۇنداق تاجاۋۇز قىلىپ، مۇشۇنداق، مۇشۇنداق قىلىۋاتىدۇ. دېگەندىن كېيىن، شۇڭا يۈسۈپ ئەلەيھىسسالام ياق دەيدۇ. دېگەندىن كېيىن، دەلىلىڭ نېمە دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇ يەردە كىچىك بالىنىڭ ئۆزى بىر سۆزلەيدۇ. ئەگەر بۇ بالىنىڭكى ئۆزى، بۇ ئادەمنىڭ ئۆزى ئارقىدىن سىز يېتىلغان بولسا، بۇنىڭكى ياق، يۈسۈپنىڭكى راست دېگىنى راست بولغان بولىدۇ. ئەگەر ئالدى تەرەپتە سېزىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئارقا تەرەپنىڭ بولسا، ئۇ زۇلەيخانىڭ راست بولغان بولىدۇ دېگەندە، ئۇ چاغدا قارىغان بولسا، ئارقا تەرەپتە تېجىلغان. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ پادىشاھ دەيدىكى، «إن كيدكن عظيم. سىلىنىڭكى ھىيلە-مىكرىڭ ناھايىتى بۈيۈك» دەپ، ئاندىن كېيىن بۇنى قىلىدىغان، تۈرمىگە سولايدىغان گەپ. شۇ يەرگە نېمە قىلدى مېنى؟ چىقاردى. ۋە شۇنىڭ بىلەن بىرلىكتە سىلىنى بەدۋىدىن، يەنى پەلەستىندىكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سىنا يېرىم ئارىلىنىڭ ئۆزى شۇ يەردىن ماڭىدىغان گەپ. سىنا يېرىم ئارىلى ۋە پەلەستىندىكى ھازىرقى شەكلىنىڭ ئۆزى بايابەن. ئۇ بايابەن بولۇپ چۆل جەزىرە. ئۇ مىسىرنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا تەرەققىي قىلىپ، ئۇ پادىشاھ بولۇپ رەسمىي بىر شەھەر ھالەتكە كەلگەن گەپ. كەلگەندىن كېيىن شۇ ۋاقىتتا سىلىنى نېمە قىلدى ماڭا؟ مېنى ئەكەلتۈردى ئاللا تائالا. مۇشۇنداق ئىنئامچۇ قىلدى. شۇنىڭدىن كېيىنكى، مانا تارتتى شەيتان مەن بىلەن مېنىڭكى قېرىندىشىمنىڭ ئوتتۇرىسىنى. مەن بىلەن مېنىڭ قېرىندىشىمنىڭ ئوتتۇرىسىنى شەيتانىي قىلىق ۋەسۋەسە كىرگۈزۈپ، ئاشۇنداق ئۆلتۈرىمىز دەپ سۇيىقەست قىلىپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن ئاللا تائالا ماڭا ئىنئام قىلىپ، مۇشۇنداقچۇ قىلدى. إن ربي لطيف لما يشاء. جەزمەن مېنىڭكى رەببىم ئۆزى خالىغان نەرسىگە لۇتپۇچۇ قىلغۇچىدۇر. يەنى ئۆزى قىلغان مەخلۇقنىڭ ئۆزىگە ئاللا تائالا ئۆزىنىڭ لۇتپى رەھمىتى بىلەن قانداق ئىنئام قىلغان ئۆزىچۇ بىلىدۇ. شۇ قاتاردا ماڭا ئاشۇنداق لۇتپى رەھمەتچۇ قىلىپ، ئەنە تۈرمىدىن، قۇدۇقنىڭ ئىچىدىن قۇتقۇزۇپ، ئۇنىڭدىكى تۈرمىدىن ئەچىقىپ، ئاشۇنداق ئىشنى قىلغۇزۇپ، ئاشۇنداق مەن نەچچە يۈز يىل ئۆتكۈزۈپ، ئاخىرىدىن ئۆزىنىڭكى ھېكمىتى بولغان، مەن ئاش پەيغەمبەرنىڭ ئۆزى ئاشۇنداق قىلدۇردى ئەمدى. إنه عليم حليم. جەزمەن بۇ رەببىم، ئۇ رەببىم بولسا ھەر نەرسىنى بىلگۈچىدۇر، شۇنىڭدەك ھەر قانداق ئىشنى ھېكمەت بىلەنچۇ قىلغۇچىدۇر. دەپ ئەمدى يۈسۈپ ئەلەيھىسسالام ما دۇئانى قىلىدۇ ئەڭ ئاخىرقى ھاياتىدا. ھەي رەببىم، جەزمەن سىلى ماڭا مېنى پادىشاھلىقتىن بىر پادىشاھلىقنىچۇ بەردى. پادىشاھلىق ئەمەس، پادىشاھنىڭ ئىچىدىكى مەلۇم بىر قىسمىنى. ئۇ ئاساس پادىشاھ نېمىتى ئاشۇ. يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ زامانىدا ياشىغان ئاشۇ بىن ئەمدى بىر خىل ئىسىم. ھە، شۇنىڭ ئىچىدىن ئۇنىڭغا خەزىنىگە مەسئۇل بولغان، يەنى ئىقتىساد، زىرائەتكە مەسئۇل بولغان بىر مىنىستىر. مۇشۇنىچۇ ماڭا نېمە قىلدى، ئۇنىچۇ قىپچۇ بەردى. مەن بىر نېمىتىم، يېتىم بالا ئاشۇنداق ئۆلتۈرۈۋاتسا بولىدىغان، ئاشۇنداق يېتىم قۇل بولۇپ، ئۇنىڭدىن خارلىنىپ، چوڭ بولۇپ، ئاخىرى مەن نېمە بولدۇم؟ مۇشۇ كاتتا بىر پادىشاھدەك، مۇشۇنداق بىر مىنىستىرچۇ بولدۇم. ۋە ئۆگەتتىسىلەرمۇ ماڭا ھەدىسلەرنى تەۋىل قىلىشتىن. يەنى بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى چۈشىدە كۆرگەن، ئاشۇنداق چۈشى بولغان بولسا، بۇنىڭ تەبىر بېرىشتىكى قانداق ئىكەنلىكىنى ماڭا نېمە قىلدىلا، ئۆگەتتىلە. ئۇنداق بولغاندىكىن چۈشىگە تەبىر بېرىشنىڭ ئۆزى بۇ پەيغەمبەرلەرگە بېرىلىدىغان بىر خىل نېمىكەن ئۇ؟ نېمەتكەن. بۇ نېمىكەن ئۇ؟ ئالاھىدە بىر نېمەتكەن. شۇڭا پەيغەمبەرلەرنىڭكى كۆرگەن نېمىسى چۈشى راست. پەيغەمبەرلەرنىڭكى بەرگەن تەبىرى ئەمەلىيەتكە ئۇيغۇن بولۇپ قالىدۇ. ئۇيغۇنچۇ بولۇپ قالىدۇ. ئەمدى چۈشنىكى تەبىرىنىڭ ئۆزى. مانا بۇ ئاللا تائالا بىر چۈشنىكى قانداق ئىكەنلىكىنىڭكى ئۆزىنى، ئۇنى تەبىرى مانداق بولىدىكەن دېگەن گەپنىڭ ئۆزىدىن جەزمەن بۇنىڭكى ئۆزىدە نېمە بار ئۇنىڭدا؟ مانا ئاللا تائالانىڭ ئۆگىتىدىغان بىر تەلىمىچۇ بار. شۇنىڭغا ئاساسەن بۇنىڭكى ئۆزى ئەگەر ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ راست ئۇيغۇنچۇ بولىدۇ. بولمىسىچۇ بولمايدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق نېمە قىلدى، تۆۋەندە ھەدىسى كېلىدۇ ئەنە. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا كۆرگەن، ئۆزى ما چۈشۈمنى كۆردۈم، ئانداق بولدى، مانداق بولىدىكەن دەپ، ئۇنىڭدىكى ساھابىنىڭ ئۆزىنى ھەر كۈنى ئەتىگەندە سىلەر نېمە چۈش كۆردۈڭلار دەپ مۇشۇنداق قىلدى. قىلىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۈممەتنىڭ ئۆزىگە قانداق چۈش كۆرسە نېمە دەپ تەبىر بېرىشنى ئۆگىتىدى. شۇنىڭ ئىچىدىن ئەنە ھەر كاتتا ئالىملار چىققان. شۇنىڭ ئىچىدىن مۇھەممەد ئىبن سىرىن مانا ئەڭ مەشھۇر تابىئىننىڭ ئىچىدە. بۇ زاتنىڭ ئۆزى بۇ چۈشكە تەبىر بېرىدىغان ئادەم دەپ ئاتىلىدىغان ئەڭ مەشھۇر بولغان كىشىنىڭ شۇ قاتارىدىن شۇ بۇ. ئۇنىڭدىن كېيىن بىر قانچە ئادەملەر چىققان. مانا بۇ توغرۇلۇق ھەر ئالىملىرىمىز مانا تەبىرى رۇيا، چۈشكە تەبىر بېرىشكە ئاساسەن يېزىلغان كىتابنى ناھايىتى جىق كىتاب يېزىلغان. جىقچۇ كىتاب يېزىلغان. مانا مېنىڭ رەببىمكى، ئۇ رەببىنىڭ ئۆزى، ئەي رەببى، يەنە، ھەي رەببىم دېگىنى، يەنى، ھەي ئاسمان زېمىننى ياراتقۇچى بولغان زات. پاتىر دېگەن گەپ، يەنى پىتىر، يەنى يوق يەردىن بار قىلىپ، ۋۇجۇدقا ئەچىقىپ، پارچىلاپ، مانا مۇشۇنداقچۇ ئەچىققان زات. ئەنتە ۋەلىيي فىددۇنيا ۋەل ئاخىرە. سەن مېنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتتە ۋىلايىم، ۋەلىيىمدۇرسەن. سەن دۇنيا ۋە ئاخىرەتتە مېنىڭ پۈتكۈل ئىشىمغا سەن ئىگە چىقىپ، سەن قىلىپ بېرىدىغان زاتچۇ تۇرسەن. تەۋەففەنى مۇسلىمەن ۋە ئەلھىقنى بىسسالىھىن. مېنى مۇسۇلمان بولغان ھالەتتە مېنى ۋاپات تاپتۇر ۋە مېنى ياخشى كىشىلەرگە قوش، دەپ، مۇشۇ يېتىشتى، دەپ يەقۇب يۈسۈپ ئەلەيھىسسالام ئاخىرقى ھاياتىدا مۇشۇ دۇئانى شۇ قىلدى. قاندىكى مۇشۇ دۇئانىڭ ئۆزى ئىجابەت بولۇپ، شۇنىڭ بىلەن يا يۈسۈپ ئەلەيھىسسالام بۇ يەردە نېمە بولدى؟ ۋاپات بولدى. ۋاپات بولغاندىن كېيىن ئەمدى شۇ يەھۇدىيلارنىڭكى تۇنجى قېتىم مىسىرغا يەرلىشىشى، ئۇنىڭدىن كېيىن شۇ 13، 11 بالىسى ئۇ يەردە، ئۇ نېمە بولدى؟ ياشىدى. ئاتا-ئانىسىمۇ ئۇ يەردە ياشىدى. ئۇنىڭدىن كېيىن ياقۇپ ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتتى، يۈسۈپ ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتكەندىن كېيىن 11 بالىنىڭ ئۆزى ئاشۇ يەردە مىسىرنىڭ ئۆزىدە جەمئىيىتىدە ياشىغان بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇلار ئاۋۇپ، ناھايىتى جىق ئاۋۇپ كەتتى. ئاۋۇپ كەتكەندىن كېيىن 300 يىلدىن كېيىن، ئاندىن كېيىن بۇلارنىڭكى ئىچىدىن ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بۇ يەردە پەيغەمبەر قىلىپ، شۇلارغىچۇ ئەۋەتىدۇ. بۇ يەردە ئەمدى ئۇلار شۇ 200-300 يىلدىن ياقى ناھايىتى سان ئاۋۇپ كېتىدىكەن. ئاۋۇپ كەتكەندىن كېيىن بۇ پادىشاھ، مىسىرنىڭ پادىشاھى بۇ يەردە قورسىقىغا جىن كىرىپ، بۇ يەردە ھەم ئۇ چۈش كۆرۈپ، ئەتراپىدىكى راھىبلارنىڭ ئۆزى، جىنكەشلەرنىڭ ئۆزى، مانا كاھىن، رامبالنىڭ ئۆزى بۇ يەردە، ۋاي، مۇشۇنداق چۈش كۆرۈپتىم، ئانداق دېگەن، ۋاي، مۇشۇنداق، سىلىگە جەزمەن بۇلار ئانداق بولۇپ كەتتى، مانداق بولۇپ كەتتى دەپ ئولتۇرۇپ، شۇڭا ئاۋۇپ كەتتى، بۇلار ئانداق بولسۇن، پادىشاھنى ئېلىۋالىدىكەن دېگەندىن كېيىن ئۇ يەردە ئاپىرىپ ئاندىن كېيىن، 1 يىل تۇغۇلغان ئوغۇل بالىنى ئۆلتۈرۈشكە نېمە قىلىدۇ. ئۇ ھەر قانداق بىر بالىسى تۇغۇلغان بەنى ئىسرائىلدىن بۇ يەردە ئۆلتۈرۈۋەتتىڭلار دەيدۇ. ئۆلتۈرگەندىن كېيىن بۇ يەردە بىر مەزگىل ئۆلتۈرگەندىن كېيىن ھەر يىلى، ۋاي، بۇ يەردە بىزنىڭكى ھازىر خىزمىتى قىلىمىز، خىزمىتىمىزنى قىلىدىغان ئادەم قالمىدى. بۇنى قانداق قىلىمىز دېگەندىن كېيىن ئۇلار ئاندىن كېيىن ئۇ پادىشاھ شۇنىڭ بىلەن 1 يىل تۇغقاننى ئۆلتۈرمەي، يەنە 1 يىل ئاياللار تۇغقان ئاشۇ ئوغۇل بالىنى ئۆلتۈرۈڭلار دەيدۇ. شۇ ۋاقىتتا قانداق بولدى؟ مانا مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئاپىسى ھارۇن ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىنى ئاشۇ تۇغۇلمايدىغان يىلىغا مۇۋاپىق قىلىپ تۇغۇپ قالغان گەپ. مۇسا ئەلەيھىسسالامنى ئۆلتۈرىدىغان يىلىغا توغرا كېلىپ قالغان گەپ. شۇنىڭ بىلەن بۇنى ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامنى مانا ئاشۇ قىسمانى ھەر خىل شەكىلدە ئاشۇنداق ئىنئام قىلىپ، ئاخىرى تېخى ئەڭ ئەشەددىي دۈشمەن بولغان ئاش پادىشاھنىڭكى ئاشۇ سارىيىدا چوڭ بولغۇزۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە رەسمىي مانا ئۆزىنىڭكى پەيغەمبەرلىكىنى ئۇ يەردە باشلاپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئەڭ ئاخىرىدا ئۇ بەنى ئىسرائىلنىڭكى ئۆزىنى، يەھۇدىيلارنىڭ ئۆزىنى مىسىردىن ئىبارەت بولغان بۇ پادىشاھنىڭ زۇلۇمىدىن، قۇللۇقتىن قۇتۇلۇپ، قىزىل دېڭىز ئارقىلىق ئاندىن كېيىن تۇرى سىناغا، يەنى پەلەستىن تەرەپكە ئېلىپ چىقىپ كېتىدۇ. بۇ ۋەقەچە شۇ ئەمدى. يەنە دېمەك، بۇ يەردە يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ كۆرگەن چۈشى مۇشۇنداقچۇ بولغان. مانا قۇرئانى كەرىمدە دېگەن ئايەتچۇ مۇشۇ. پاتىر دېگەن گەپ، پاتىر، بەدىئ، مۇبتەدىئ، بارى، خالىق، ھەممىسىنىڭكى مەنىسى نېمىدۇر؟ ئۇ بىردۇر دەيدۇ. ئەمدى مەنە جەھەتتە ئومۇمىي تەرەپتىن ئوخشاش بولسىمۇ، لېكىن بۇنىڭكى مەزمۇن تەرەپتە، ئىشلىتىش تەرەپنىڭ ئۆزىدە بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئۇنى شۇ تەپسىلىي شۇ دەيدۇ. بەدىئ، بادىئەتۇن دېگەندە نېمە؟ مۇشتەق. بەدئى دېگەن گەپ نېمە قىلىش؟ باشلاش. يەنى، بەدىئۇسسەما، مۇبتەدە، پاتىر، بەدىئ، مۇبتەدە، بارى، خالىق. ئۇ بىردۇر. ئۇ نېمىدىن ئۇ؟ بەدئىدىن باشلاشتۇر. بەدئى دېگەن نېمە ئۇ؟ بادىئەتۇندۇر. يەنى ھەممىسىنىڭ مەنىسى تۇنجى قېتىم ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى يارىتىشتىن باشلانغان. يەنى يوق يەردىن ئۆزىنى ئۇنى ئاللا تائالا بار قىلىپ، مانا مۇشۇ مەنىنىڭ ھەممىسى، مۇشۇ كەلىمىنىڭ ھەممىسى مۇشۇ مەنىنى شۇ ئۆزى شۇ ئالىدۇ. بۇ ئېتىبار بىلەن مەيلى بارى بولسۇن، مەيلى بەدىئ بولسۇن، مەيلى پاتىر بولسۇن، مەيلى خالىق بولسۇن، ھەممىسىنىڭ مەنىسى تۇنجى قېتىم ھېچقانداق ماددا بىر نەرسە يوق. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىدىن يوق يەردىن بار قىلغان نەرسىنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئاشۇنداق بەدىئ، فاتىر، خالىقچۇ دەيدۇ. ئەمما ئۇنىڭدىن كېيىنكى مانا سەۋەبىي دۇنيا ئارقىلىق مانا مۇشۇ ئىنسانلارنى ئاللا تائالا ياراتقاندەك، يا ھايۋاناتلارنى ياكى ئۆسۈملۈكلەرنىڭ ئۆزى ئۇرۇقتىن ئۇرۇققان. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ياراتقان ئۇ بىر خىل نېمە بار؟ شەكىل بار. بۇ شەكىلنىڭ ئۆزى ئاللا تائالا نېمە دەيدۇ ئۇنى؟ جەئەلە دەيدۇ. جائىل. يەنى ئاللا تائالا قىلغۇچى. يەنى سەۋەبىي دۇنياغا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئەر-ئايال توي قىلىدۇ، ئۇنىڭدىن مۇشۇنداق سەۋەبنى قىلىدۇ، بالا تۇغۇلىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق قىلىدۇ، دېھقان دېگەن ئۇرۇقنى ئانىڭدىن ئۇرۇق ئېلىپ، ئۇنى چاچىدۇ، ئۇنى يەر قويىدۇ، ئۇنى ۋۇجۇدقا كەلدى. بۇمۇ ئاللا تائالانىڭ نېمە قىلغىنى؟ ئۇ ياراتقان بولىدۇ، لېكىن ئۇنى خالىق، بەدىئ، پاتىرچۇ دېمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن دېمەيدۇ. شۇڭا، «ۋەجەئەلە لەكۇم بەينەكۇم سىھرەن» دەپ ئاللا تائالا سىلىنىڭ ئوتتۇرىدا سېھىر قىلدى، ئانى قىلدى، كېچىنى مانداق قىلدى، ئانداق قىلدى دېگەن گەپ. يەنى ئاللا تائالا بۇنىڭكى قىلىشى يوق يەردىن ئەمەس، يەنە بىر ماددىنىڭكى ئۆزى، يەنە بىر نەرسە كېرەكنى سەۋەبىي نېمە قىلىش ئارقىلىق ۋۇجۇدقا ئەچىقتى دېگەن بولغان بولىدۇ، گەپچۇ بولغان بولىدۇ. يەنە دېمەك، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ چۈشى مۇشتاقچۇ بولغان دەيدۇ ئەمدى. بۇ گەپ دەۋاتىدۇ. بابۇ رۇئيا ئىبراھىم ئەلەيھىسسالام. مانا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى چۈشلىرىنىڭكى، چۈشلىرىدە بولغان، چۈشلىرىدىكى تەبىر قىلىشنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر بابتۇر. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام قانداق چۈش كۆرگەن؟ بۇ چۈش قانداق بولغان، قانداق ئىجرا قىلىنغان؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب بۇ دەيدۇ ئەمدى. مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كۆرگەن چۈشىنىڭ ئۆزىمۇ پەيغەمبەر بولغاندىن كېيىن، بۇ پەيغەمبەرنىڭ چۈشىنىڭ ئۆزى ئەمەلىيەتكە ئۇيغۇن بولۇپ، شۇنداق شۇ ۋەھىيگە ئاساسەن ئىشنى چۇ قىلغان. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام چوڭ پەيغەمبەرنىڭ ئۆزى بۇ زاتقىمۇ چۈشتە كۆرۈشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر ئىش بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ زاتنىڭ ئۆزى شۇ بويىچە ئەمەل قىلغان. يەنى پەيغەمبەرنىڭ ئۆزىگىمۇ مۇشۇنداق كاتتا پەيغەمبەرگە پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ ئاتىسى دەپ ئاتالغان. مانا ئىبراھىم ئەلەيھىسسالام مۇشۇنداق چۈش كۆرگەن. بۇ چۈشنىڭ ئۆزى قانداق بولغان؟ بۇ قۇرئانى كەرىمدە ئاللاچۇ بۇنىڭ ئۈچۈن نېمە دەيدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ ئاللا تائالانىڭكى، «ۋەلەمما بەلەغە مەئەھۇس سەئيە قالە يا بۇنەييە ئىننى ئەرا فىل مەنامى ئەننى ئەزبەھۇكە فەنزۇر مازا تەرا. قالە يا ئەبەتى ئىفئەل ما تۇئمەر سەتەجىدۇنى ئىنشائاللاھۇ مىنەس سابىرىن» دېگەن ئاللا تائالانىڭ سۆزىنىڭ بابىدۇر. مانا ئاللا تائالا شۇ ئايەتتە مۇشۇنداق دەيدۇ. جەزمەن قەد بەلەغە مەئەھۇس سەئيە. جەزمەن مانا يېتىۋىدى شۇ بالىنىڭ ئۆزىگە مانا ھەرىكەت قىلىش. يەنى ئۆز-ئۆزلۈكىدىن مېڭىپ، مانا ماڭغۇدەك بولۇپ، ئۆز ھەرىكەت، سەئي قىلىپ، تىرىشىپ، ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلغۇدەك، مانا مۇشۇنداق بىر نەرسىگە نېمە قىلدى؟ ئۇ بالا يەتتى دەيدۇ. مانا مۇشۇ بىر نەرسىگە يېتىۋىدى، مۇشۇنداقچۇ يەتتى. يەتكەندىن كېيىن، يەنى قانچە ياش؟ 4-5 ياش. يەنى بالا دېگەن 1-2 ياشتا رەسمىي مانا مېڭىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن قانداق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بىر چۈشۈپ، بىر مېڭىپ، ئاندىن 3-4 ياشقا كىرىپ، رەسمىي ئۆزى ماڭىدىغان، ئۆزى ھەرىكىتى ئۆزى قىلالايدىغان ھالەتكە يېتىدىغان گەپ. بۇنى ئاندىن كېيىن ئاللا تائالا نېمە دېدى؟ قەد بەلەغە مەئەھۇس سەئيە. سەئيە دېگەن نېمە؟ ئۆزى ھەرىكەت، سەئي يۈگۈرۈپ، ئۆزىنىڭ ئىشىنى مۇشۇنداق قىلىش دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، ھازىر دېگەندەك، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىككى دانە بالىسى بولغان. بىرسى ئىسھاق ئەلەيھىسسالام، يەنە بىرسى ئىسمائىل ئەلەيھىسسالام. ئەمدى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزى، مانا ئاشۇ ھاجەردىنچۇ تۇغۇلغان. ئىسھاقنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئايالى بولغان ساررىدىنچۇ تۇغۇلغان. تۇغۇلغاندىن كېيىن بۇ گەپنى دېيىشنىڭكى ئۆزىدە، بۇ ئايەتنىڭ مەزمۇنى ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىككى خىل سۆزچۇ بار. بىرسى، بۇنىڭكى بولغان ۋەقەنىڭكى ئۆزىنى ئىسھاق ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەنلىكچۇ بار. يەنى بۇنىڭغا قارىتا ئەھلى كىتاب يەھۇدىيلار شۇنداق قارايدۇ. يەنى ئىسھاق ئەلەيھىسسالامنى يەنى ئاللا تائالا شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامغا، ئىبراھىم ئەلەيھىسسالام ئاشۇنداق بىر، يەنى ھاجەر ئاشۇنداق تۇغۇلۇپ، ئىسمائىل ئاشۇنداق بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ ھېلىقى سارىنىڭ ئۆزى ناھايىتى ئاۋارە قىلىپ ئىبراھىم ئەلەيھىسسالامنى مۇشۇنداق قىلامدۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالام دۇئا قىلىدۇ. دۇئا قىلغاندىن كېيىن شۇ دۇئانىڭكى نەتىجىسىدە ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئىسھاق ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئىبارەت بولغان بىر پەيغەمبەر تۇغۇلىدىغان گەپ. تۇغۇلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇ چاغدا 70-80 ياشقا كىرىپ كېتىدۇ. ئايالىنىڭ ئۆزىمۇ 70-80 ياش ئەتراپىغىچە يېتىدۇ. يەنە بىر رىۋايەتتە 120 دېگەنلىرىمۇ بار. مانا مۇشۇنداق يەتكەندىن كېيىن قاراپ باقسا بالا يوق. شۇنداق يالغۇز. ئەمدى ھاجەرنىڭكى نېمىسى بولسىمۇ، ئۇ يەردە ئانداق بولسىمۇ. شۇڭا ئاللا تائالا ئۆز ئىبراھىم ئەلەيھىسسالامغا شۇ ياش قېرىپ ئاشۇنداق قىلىپ كەتسىمۇ، بۇنىڭغا ئىنئام قىلىپ، شۇنىڭ بىلەن بۇ يەردە ئىسھاق ئەلەيھىسسالام تۇغۇلىدۇ. ئىسھاق ئەلەيھىسسالام تۇغۇلغاندىن كېيىن، يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى 70-80 يىل يا 40-50 يىل توي قىلىپ، بىر ئايال بىلەن بالىسى بولمىغان ۋاقتى، بولۇپمۇ ياش ۋاقتىغا ئۆتىدۇ. بولۇپمۇ ياشانغاندىن كېيىن بالىنىڭكى قەدرىنىڭكى ئۆزىنى بەك بىلىدىغان گەپ. بىلگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئاللا تائالا ئىسھاق ئەلەيھىسسالام بېرىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئەڭ ياخشى كۆرىدىغان زات بولغان، ئۆزىنىڭكى بالىسىنى ئاللا رىزالىقى ئۈچۈن قۇربانلىق قىلىشقىچۇ بۇيرۇيدۇ. بۇ ئەمەلىيەتتە ئەمەس، چۈشىدە كۆرسىتىدۇ. چۈشىدە كۆرسەتكەندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى مۇشۇ ئوغلىنىڭ ئۆزىگە دەيدىكى، نېمە دەيدۇ مۇ ئايەتكە ئاساسەن؟ مەن چۈشۈمدە سېنى بوغۇزلاپ مۇشۇنداق كۆرۈۋېتىپتىمەن. دېگەندىن كېيىن، شۇڭا نېمە چۈشۈڭدە نېمە قىلسا كۆرسەڭ كۆرمەمسەن دېمىدى. دېگەندىن كېيىن ئۇ ئىسھاق ئەلەيھىسسالام بۇنى بىلىپ، شۇڭا مەيلى، ئاللا بۇيرۇغان نەرسە قىلىۋەر، مېنى بۇ جەرياندا رەسمىي سەبرى قىلىدىغان ئادەم تاپالايسەن، سەبرى قىلىمەن دەيدۇ. ھە، ماقۇل دەپ مۇشۇنى قىلىدۇ. بۇ بىر رىۋايەت. يەنە بىر رىۋايەتتە بىزدىكى ئىسلام دىنىنىڭ ئاساس رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ ۋەقەنىڭكى ئۆزىنى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولغان. چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ھاجەر توي قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ، شۇ بالىنى ئاراندا بالا، يەنى بىر قانچە، يەنى شۇنداق ياشىنىپ قالغان ۋاقىت ئۆزىدىن بالا كۆرمىگەندىن كېيىن، ئاخىرى بىر بالا كۆرگەندىن كېيىن، ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن، ئاللانىڭ بۇيرۇقى بىلەن بۇ يەردە ئۆزىنىڭكى شۇ ئايالى بىلەن بالىسىنى ئۆزىدە ئاپىرىپ، قاقاس، ھېچقانداق بىر يەرگە ئاپىرىپ تاشلاپ قويغان گەپ. ئاللانىڭ. شۇ ۋاقىتتا ھاجەر دەيدۇ، ھەي ئىبراھىم، بىزنى كىمگە قويدۇڭ؟ ياكى يەنە بىر رىۋايەتتە بۇنى ئاللانىڭكى بۇيرۇقىغا قىلىۋاتامسەن؟ ھە دەيدۇ. گەپ قىلماي، ئالدىغا كەينىگە قارىماي ماڭىدۇ. مانا مۇشۇنداق ئاللا تائالانىڭكى مۇشۇنداق قىلغاندىن كېيىن، بۇنى قاراپ ئاندىن كېيىن ئاللا مۇشۇ سىناقتىن ئۆتىدۇ. ئۆتكەندىن كېيىن ئاندىن كېيىن يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەردە بوغۇزلاشقا چۈشىدە كۆرىدۇ. كۆرگەندىكىن داۋاملىق ئىسمائىل ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام كېلىپ تۇرۇپ، يوقلاپ تۇرۇپتۇ. شۇ بىلەن تۇغۇلۇپ بىر مەزگىلدىن كېيىن راۋۇس ئويناپ يۈرگەن ۋاقتىدا بۇ ئىش ئىبراھىم ئەلەيھىسسالام چۈشىدە كۆرسىتىدۇ. ئەمما ئۇنىڭدىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ بالىنى بەك ياخشى كۆرگەندىن كېيىن، ئاندىن كېيىن ياخشى كۆرۈشنىڭ ئۆزى، سىزنى ياخشى كۆرەمسىز، ئانىمۇ ياكى مېنىڭ بۇيرۇقۇمنى؟ دېگەندىن كېيىن ئاللا تائالانىڭكى بۇنى ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئوغلىنى بوغۇزلا، قۇربانلىق قىل دەيدۇ. قۇربانلىق قىلىپ ئۆلتۈر دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئاللانىڭ بۇيرۇقى، بىر تەرەپتىن ئۆزىنىڭ ئوغلى، بىر دانە ئوغلى. بىز ئۆزىمىز ھازىر نېمە قىلىپ باقىلى قېنى؟ ئويلىنىپ باقىلى. بىر ئادەمنىڭ بىر دانە بالا بولۇپ، 60-70 ياشقا كىرگەندىن كېيىن دەيلى، شۇ چاغنىڭ ئۆزىدە بولۇپ قالسا قانچە ياخشى كىرىپ كېتىدۇ. مانا ئۇ بالىنى دەپ پۈتۈن ھايات بىر نەرسە كەلگەندە ئۇ تەقدىم قىلىدۇ. شۇنداق بولۇپ تۇرغان بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام، شۇ ئىبراھىم ئەلەيھىسسالام بولغان گەپ. شۇ ۋاقىتتا ئاندىن كېيىن ئىسمائىل ئەلەيھىسسالام نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە بوغۇزلايمەن دەيدۇ. بوغۇزى بۇ يەردە ھېكايە جىق. ئاشۇ بارىدۇ، كېلىدۇ، كەلگەندىن كېيىن ئىسمائىل ئەلەيھىسسالام، ۋاي، نېمە قىلساڭ مەيلى، مەن ئۇنى ماقۇل دەيمەن دەيدۇ. ئۇندىن كېيىن شەيتان كېلىدۇ دېگەن رىۋايەت بار. ئۇ شەيتان كېلىپ، ئۇنىڭكى ھاجەرنىڭ قېشىغا بېرىپ، مەن نەگە كەتتى دېگەندىن كېيىن، ئۇ ئەيەگە كەتتى، ۋاي، ياق، سېنىڭكى ئوغلۇڭنى ئايەگە بېرىپ، مانا بوغۇزلايمەن دەپ ئېلىپ ماڭدى، بۇ قانداق قىلغىنى بۇ، بۇ قاراپ تۇرامسەن دېگەندە، ئۇ يۈگۈرۈپ باردى، ئۇ يەر شەيتان، ئاندىن كېيىن شەيتانغا تاش ئېتىش. شۇنىڭ بىلەن ئۇ يەردە شەيتانغا تاش، ئىبراھىم ئەلەيھىسسالام بۇنى بىلىپ شەيتانغا تاش ئاتىدۇ، ئۇ يەرگە كىرىپ. ئىسمائىل ئەلەيھىسسالامغا ئۇ يەر، ئىسمائىل ئەلەيھىسسالام ئۇ يەردە ئېزىقتۇرىدۇ، ھەر خىل پىت-پاساتلارنى قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن شۇ ما ھەجنىڭكى پائالىيىتىنىڭ ئاساسى يول قويۇشنىڭكى ھېكمىتىنىڭكى سەۋەبىنىڭكى بىرسى شۇ. بىرسى شۇ بولۇپ، شۇ ۋاقىتتا ئاندىن كېيىن تاش ئاتىدىغان شەيتانغا قاراپ، ئۇ يەر تاش ئاتىدۇ، ئۆلتۈرىمەن دەپ، مىناغا چىقىدۇ. ئۇ يەر شەيتان قىلىپ، يەتتە قېتىم تاش ئېتىپ، ماڭا نېمە دەيسەن دەپ ئىبراھىم ئەلەيھىسسالام ئاشۇنداق ئاتىدۇ. شۇ ئېتىبار بىلەن مانا مۇشۇ ۋەقەنى ئەسلەپ، مانا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالامدەك زاتنىڭ ئۆزى ئۆزىنىڭ پۇشتىدا چۈشكەن ئەڭ ياخشى كۆرىدىغان ئاشۇنداق بالىسىنىڭ ئۆزىنى ئاللانىڭكى تەرىپىنى تۇتۇپ، ئاللانىڭكى بۇيرۇقىغا ئاساسەن بۇنى قىلغان. مانا بۇ مۆمىن مۇسۇلمان دېگەن ئادەم مۇشۇنداقچۇ بولىدۇ دېگەن مۇشۇ ئىشنى خاتىرىلەش ئۈچۈن، مانا ئاللا ئىسلام دىنىمىزدا مانا بەش پەرزنىڭ بىرى بولغان ھەجنىڭكى ئىبارەت بولغان بۇ پەرزنى مانا نېمە قىلدى؟ ئاللا تائالا بىزگە پەرز قىلدى. بۇنى ئەسلى نېمە قىلىمىز ئۇنى؟ بۇنى ئەسلى ھېكمەت شۇ. مانا ئىسمائىل ئەلەيھىسسالام بىلەن شۇ يەنە سەيگە، ئىسمائىل ئەلەيھىسسالام ئۆزى بىلەن سەيگە ئاشۇنداق يېتىۋىدى، يەنى يۈگۈرۈپ ئاشۇنداق مېڭىدىغان، ئاشۇنداق يېتىۋىدى، دېدى ئىبراھىم ئەلەيھىسسالام. ئەي ئوغلۇم، جەزمەن مەن كۆرۈپتىمەن ئۇيقامدا شۇنىكى جەزمەن سېنى بوغۇزلاپتىمەن. مۇشۇنداق كۆرۈپتىمەن، دېدى. ئاندىن كېيىن فەنزۇر مازا تەرا. ئۇنداق بولغاندىن كېيىن قارا، ئويلىنىپ باق، نېمە كۆرىسەن؟ سەن بۇنىڭغا نېمە دەيسەن؟ دەپتۇ. كىچىك، تېخى كىچىك ۋاقتىمىزدا. دېگەندىكى كىچىك ۋاقتىمىزدىمۇ شۇ ئىسمائىل ئەلەيھىسسالام دېدىكى، يا ئەبەتى ئىفئەل ما تۇئمەر. ھەي ئاتا، بۇيرۇلغان نەرسىنى قىل. سېنى ئۇ سېنىڭ چۈشۈڭدە كۆرگەن بولسام، ئاللا سېنى نېمە قىلغانغا بۇيرۇغانچۇ گەپ. ئۇنى قىل. سەتەجىدۇنى ئىنشائاللاھۇ مىنەس سابىرىن. جەزمەن مېنى سەۋر قىلغۇچىلارنىڭ قاتارىدىن تاپىسەن. ئۇنى قىلىۋەرمەن، بۇنى چىدايمەن. دەپ شۇنداق دەيدۇ. ئەمدى بۇنىڭدا رىۋايەت جىق. ئەنە ئاشۇنداق قىلىدۇ، ئۇنى ياتقۇزىدۇ، ياتقۇزغاندىن كېيىن ئۇ يەردە ئىسمائىل ئەلەيھىسسالام دەيدۇ، ۋاي، پىچاقنىڭ ئۆزى بىلىدىڭمۇ، ئىشتىكمىكەن؟ دەيدۇ، ھە دەيدۇ، ئۇ يەردە نېمە قىلىدۇ، ئۇنىڭدىن كېيىن پىچاق گەدىنىگە ئۆتمەيدۇ. ئۆتمەي ئاللا تائالا، ھەي ئىبراھىم، سېنىڭكى بۇ رۇيانىڭ ئۆزى ئەمەلىيەتكە نېمە قىلدى، ئۇيغۇن بولدى، سىناقتىن ئۆتتۈڭ. ئۇنىڭ ئورنىغا ئاندىن كېيىن ئاللا تائالا بىر قۇربانلىقنىڭ ئۆزىنى بېرىپ، ئەمدى بۇنىڭدىن كېيىن ئەگەر نېمە بولۇپ قالسا، مۇشۇنى قىلغىن دەپ قىلدى. شۇ قۇربانلىقنىڭكى ۋاجىپ بولۇشىدىكى سەۋەبىنىڭكى ئۆزىچۇ مانا شۇ. شۇنىڭ بىلەن فەلەمما ئەسلەما ۋەتەللەھۇ لىلجەبىن. ئەمدى ئۇلار ھەر ئىككىلىسى بويسۇنۇپ شۇ كۆرگەن چۈشكە ئاساسەن، ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بالىلىرىدىن كەچتى. ئىسمائىل ئەلەيھىسسالام ماقۇل دېدى، بويسۇندى. مانا مۇشۇنداق قىلىۋىدى. ۋەتەللەھۇ لىلجەبىن. ۋە ئۇ بالىنىڭ ئۆزىنى ئىبراھىم ئاش پېشانىسىدە، جەبىن دېگەن نېمە؟ جەب. ئاش پېشاپ ئاشتا ياتقۇزۇپ، ئاشتا قىلىۋىدى. رەسمىي نېمە قىلىمىز دەپ، ئۇنى ئۆلتۈرىمەن دەپ پىچاقنى گەدىنىگە سۈرۈپ، مانا ئاشتا قىلىۋىدى. ۋە نادەيناھۇ ئەي يا ئىبراھىم. شۇ ۋاقىت ئۆزىدە بىز ئىبراھىمغا، يەنى ئىبراھىمغا، ھەي ئىبراھىم، قەد سەددەقتە رۇئيا. جەزمەن سېنىڭكى چۈشۈڭنىڭكى ئۆزىنى نېمە قىلدۇق؟ ئۇنىچۇ ئەمەلىيەتكىچۇ ئاچىق، يەنى جەزمەن سېنىڭكى چۈشۈڭنىڭ ئۆزى ئەمەلىيەتكىچۇ تەستىق قىلدىڭ. ئەمەلىيەتتە سەن ئىجرا قىلدىڭ. ئۇنىچۇ ئەمەلىيەتچۇ قىلدىڭ. ئىننا كەزالىكە نەجزىل مۇھسىنىن. جەزمەن مانا مۇشۇنىڭغا ئوخشاش شۇ گۈزەل ئىش قىلغان كىشىلەرنىڭ ئۆزىنى مۇشۇنداق مۇكاپاتلايمىز. ئەمدى مۇكاپاتلايمىز، ئەمدى بۇنداق ياخشى ئۆتكەندىن كېيىن بۇنى قارىتا بۇنىڭ ئورنىغا يەنە بىر نەرسە قىلىش ئارقىلىق مۇكاپاتلايمىز. قانداق؟ ئەنە شۇ بىلەن بىر قوچقارنىڭ ئۆزىنى چۈشۈرىدۇ. چۈشۈرگەن بۇنى بوغۇزلا دەيدۇ. قۇربانلىق قىلىشنىڭكى، مانا قوي ئۆلتۈرۈشنىڭكى، ھايۋان ئۆلتۈرۈشنىڭكى بىر سەۋەبىنىڭ ھېكمىتىچۇ، مۇشۇ يەردىنچۇ كېلىكلىك. دېدى مۇجاھىد، ئەسلەما دېگەن گەپ، سەللەما ما ئۇمىرا بىھى دېگەن گەپ. يەنى تاپشۇردى بۇ ئىككىسى، ئۇ ئىككىسى بۇيرۇلغان نەرسىگە نېمە قىلدى؟ تاپشۇردى. يەنى بويسۇندى دېگەنچۇ مەنىدە بولىدۇ. ۋەتەللەھۇ دېگەن گەپ، ۋەزا ۋەجھەھۇ بىل ئەردى. يەنى ئۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇنىڭكى پېشانىسى يۈزىنى ئۆلتۈرىمەن دەپ زېمىنغا قويۇۋىدى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغىمۇ مانا مۇشۇنداق نېمە بولغان، ئۇ چۈشچۇ بولغان. مۇشۇنداق چۈش دېگەن ئادەتتىكى نەرسىچۇ ئەمەس دەيدۇ. بابۇ تەۋاتۇئى ئەلەر رۇئيا. بۇ بىر قانچە ئادەمنىڭكى بىر چۈشكە مۇۋاپىق كېلىپ قېلىشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. ئەسلى چۈش كۆرگەن ئادەم، ھەر بىر ئادەم ئايرىم-ئايرىم بولغاندىكىن، ئۇنىڭغا قارىتا ئۇ ئادەمنىڭكى كۆرگەن چۈشىنىڭ ئۆزى ئايرىم-ئايرىمچۇ بولىدۇ. بۇچۇ بولىدۇ. ئەمما مانا يۇقىرىقى ئاشۇ پەيغەمبەرلەرنىڭكى ئاشۇ چۈش كۆرگەن چۈشكە ئوخشاش. لېكىن بىر قانچە ئادەمنىڭ ئۆزى بىر چۈشنىڭكى ئۆزىنى مۇشۇنداق كۆرۈپ قالىدىغان ئىشمۇچۇ بار. دەيدۇ ئەمدى. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب؟ تاۋاتۇر دېگەن گەپ، تاۋاپۇق دېگەن گەپ. تاۋاپۇق دېگەن گەپ بىر قانچە ئادەملەرنىڭكى، يەنى جامائەت كۆپچىلىكنىڭ ئۆزىنى، بىر قانچە ئادەملەرنىڭكى بىر چۈشنىڭ ئۆزىگە مۇۋاپىق كېلىشى، بىر چۈشنى كۆرۈشنىڭ ئۆزىگە ھەممىسى بىر چۈشنى كۆرۈپ قالىدۇ دەيدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب؟ ئۇ مۇنداق ئىشمۇچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. پەقەت بىر ئادەم بىر چۈشنى كۆرىدىغان گەپ ئەمەس، بىر قانچە ئادەمنىڭ ئۆزى بىر چۈشنى كۆرىدىغان ئىشچۇ، مۇشۇنداق مۇۋەپپەقىيەتلىك ئىشچۇ كېلىپ قالغان بار چۈش كۆرۈشتە دەيدۇ. ئەن ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن بىر نەچچە ئادەم كۆرسىتىلدى ئۇ ئادەملەرگە لەيلەتۇل قەدىرنى رامىزاننىڭكى ئاخىرقى يەتتىسى نېمە قىلدى؟ كۆرسىتىلدى. يەنى بىر ئادەم ئەمەس، بىر قانچە ئادەملەرنىڭ ئۆزى ۋە لەيلەتۇل قەدىردىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭ ئۆزى مانا رامىزاننىڭكى ئاخىرقى يەتتىسىكى 27سى بولىدىكەن دېگەنلىكنى نېمە قىلدى؟ كۆرسىتىلدى. يەنى بۇلار شۇنداق بىر چۈش كۆردى. ھەممىسى بىر چۈشنى شۇنداق كۆردى. ۋە شۇنداق جەزمەن يەنە بىر نەچچە ئادەملەر كۆرسىتىلدى. ئۇ ئادەملەرگە جەزمەن ئۇ نېمە لەيلەتۇل قەدىر مانا ئاخىرقى 10ىدىكەن دەپ بىر نەچچە ئادەم ئۇنداق كۆردى. يەنە بىر نەچچە ئادەم 27سى دەپ كۆردى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق دېگەندىكىن، نېمە دېدى؟ ئىلتەمەسۇھا فىسسەبئىل ئاۋاخىرى دەپتۇ. سىلەر تەلەپ قىلىڭلار، ئىزدەڭلار بۇ لەيلەتۇل قەدىرنى رامىزاننىڭكى ئاخىرقى يەتتىسى نېمە قىلىڭلار، ئىزدەڭلار. ئاخىرقى يەتتىسى نېمە؟ يەنى 23تىن كېيىن تاغ كېچىلىرىنىڭكى ئۆزىدە ئاشۇ يەردە نېمە قىلىڭلار، ئىزدەڭلار دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېگەنتى. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر بۇ ھەدىسنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلغان ھەر بىر ئادەم ئايرىم-ئايرىم چۈش كۆرۈپتۇ دېمەپتۇ. دېمەي، بىر قانچە ئادەم 27 دەپ كۆرۈپتۇ. بىر قانچە ئادەمنىڭ ئۆزى رامىزان ئاخىرقى دەپتۇ. ئۇنداق بولغان ھەر ئىككىسى قوبۇل قىپتۇ. يەنە دېمەك، بىر قانچە ئادەمنىڭ ئۆزى بىر ۋەقەنىڭ ئۆزىنى، ھېلىقى نەرسىنىڭ ئۆزىنى بىر قانچە ئادەمنىڭ ئۆزى بىر چۈش، بىر بولغان ۋەقەنىڭ ئۆزىدە ئاشتاق كۆرۈپ قالغان ئىشچۇ بار بۇ دەيدۇ ئەمدى. يەنى بۇ يالغانچى بولمايدۇ دېگەن گەپ ئەمدى. بابۇ رۇئيا ئەھلى سۇجۇنى ۋەل فاسادى ۋە شىركى. بۇ تۈرمىگە كىرگەن كىشىلەرنىڭكى چۈشىنىڭكى ھەققىدىكى بابتۇر. شۇنىڭدەك ناچار ۋە شىرك ئېتىقادتىكى كىشىلەرنىڭمۇ چۈشىنىڭكى، كۆرۈشىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. ئەمدى يۇقىرىقى بابلارنىڭ ئۆزىدە، مانا باشتىن تارتىپ دېگەن تۈنۈگۈنكى دەرسلەرنىڭ ئۆزىدە كۆرىدىغان چۈشنىڭ ئۆزى ياخشى چۈش دېدى. بۇنىڭغا ئاساسەن بۇ كۆرىدىغان چۈشنىڭ ئۆزى ئاساسەن ياخشى كىشىلەرچۇ بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەرلەرنىڭكى، مانا 46نىڭكى بىرسى بولغاندىكىن، يەنى دېمەك، بۇ پەيغەمبەرلەرنى ئاساس قىلغان. پەيغەمبەرلەرنىڭكى شۇ كۆرگەن پەيغەمبەرلەرنىڭكى 60 نەچچە پارچىنىڭ بىرسى بولۇپ، يەنى بىر ئوخشايدىغان بولۇپ، بىر پەيغەمبەرلەرنىڭكى شۇ كۆرگەن ئاشۇ چۈشنىڭ ئۆزى پەيغەمبەرلەرنىڭكى ئالدىدا بولغان بولغاندىكىن، يەنى دېمەك، بۇ چۈشنىڭ ئۆزى ھەممىسى نېمە بولىدۇ بىزنىڭ ئېڭىمىزدا؟ ياخشى ئادەمچۇ كۆرىدۇ دېگەن گەپ بولىدۇ. ياخشى ئادەم كۆرىدۇ دېگەن بولغاندىكىن، بۇنىڭ قارشىسىدىكى ناچار، پاسىق، ھاراقكەش، مۇشرىك، كاپىرنىڭ ئۆزىچۇ نېمە قىلمايدىغان گەپ، ئۇنى كۆرمەيدىغان گەپ. ئۇ ياخشى چۈش كۆرمەيدۇ، كۆرمىگەندىكىن ئۇنى چۈشىگە ھېساب ئېلىنمايدۇ دېگەن گەپچۇ چىقتى. شۇنداق چىقتى. لېكىن ئىمام بۇخارىي بۇ بابنى قويۇش ئارقىلىق قانداقكى ياخشى ئادەملەرگىمۇ ئاشۇنداق چۈش بولغاندەك، ئۇنىڭكى قارشىسى بولغان ناچار، بۇزۇق، مۇشرىك، مۇناپىقلارغىمۇ ئاشۇنداق نېمە بولۇپ قالىدۇ؟ ياخشى چۈشچۇ كۆرۈپ قالىدۇ. ياخشى چۈش كۆرۈشنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ ئاللا تائالا شۇ ئادەمنى شۇنداق ياخشى، شۇ ئاسكى ئادەمنىڭ ئۆزىنىڭ ياخشى چۈشنى كۆرۈش ئارقىلىق، كۆرسىتىش ئارقىلىق بۇ ئادەمگە ئىنئام ۋە ھىدايەتچۇ قىلىدۇ. ئىنئام ھىدايەت قاندىكى شۇڭا ئۇ ياخشى چۈشنى كۆرۈپ، بۇ پاسىق، بۇ كاپىر ياكى مۇشرىك، شۇ ئادەم قىلغان ھىدايەت دەپ قىلغان گەپ. ۋاي، مۇنداق چۈش كۆرۈپتىمەن دەپ. چۈش كۆرۈپتىمەن دېگەندىكىن، ھوي دەپ ئويغىنىپلا، دەرھاللا ئاندىن ياخشى ئادەم بولۇپ، مانا مۇشرىك بولغانلىرى مۇسۇلمان بولغان گەپ. مانا يامان ئىش قىلغان ئادەم ئۇنى تۆبە قىلىپ، ئۇنى يېنىپ، ياخشى ئادەمچۇ بولۇپ كېتىدىغان گەپ. مانا مۇشۇنداق ئىشمۇچۇ بار دەيدۇ ئەمدى. چۈنكى مەيلى مۇشرىك بولسۇن، مەيلى مۇسۇلمان بولسۇن، مەيلى ياخشى ياكى يامان ئەسكى ئادەم بولسۇن، ھەممىسى بىر ئىنسان. ھەممىسى بىر ئىنسان بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن قانداقكى ئۇمۇ بىر ئىنسان بولغاندىكىن، ياخشى ئادەمگە بولغان ئاشۇنداق ئىشنىڭ ئۆزى بۇ روھ بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن يامان ئادەمنىڭ ئۆزىدىمۇ روھ بار. بۇ ئېتىبار بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇلار قانداق چۈش كۆرگەن بولسا، بۇنىمۇ كۆرىدۇ. ئەمدى ياخشى ئادەمنى كۆرۈشى تېخىمۇ ئۇ يەردە كۈچلىنىدىغان گەپ. كۆردۈڭمۇ، مېنىڭ چۈشۈم مۇنداق كۆردى دەپ ياخشى بولۇپ، تېخىمۇ ئىمانى كۈچلىنىپ، ئاللاغا بولغان ئېتىقادى تېخىمۇ كۈچلىنىدىغان گەپ. يامان، ئەسكى، كاپىر، مۇشۇنداق ئادەم بولغان بولسا، بۇنىڭغا قاراپ، ھە، مەن خاتا ئىش قىلىپتىمەن، دەرھال بۇنىڭدىن يېنىشىم كېرەككەن دەپ، مانا پاسىقنىڭ ئۆزى تۆبە قىلىدىغان، مانا كاپىرنىڭ ئۆزى ئىسلام دىنىغا كىرىدىغان مۇشۇنداق ئىش شۇ بولغان گەپ. ھەر بىرسىدىكى چۈشنىڭ بىلەن مۇشۇنداق نېمىسى بار، پايدىسى شۇ بار. مانا ئاللا تائالانىڭ سۆزىنىڭ جەھىتىدىن دەيدۇ، نېمە، ئىمام بۇخارىي. ودخل معه السجن فتيان. ئەمدى بۇ يەنە يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ يەردە زۇلەيخانى ئاشۇنداق قىلىپ ئاندىن تۈرمىگە تاشلايدۇ. تاشلىغاندىكى شۇنىڭ بىلەن بىرلىكتە دەيدۇ ئەمدى. يۈسۈپ ئەلەيھىسسالام بىلەن بىرلىكتە تۈرمىگە ئىككى يىگىت، يەنى ئىككى ئەرچۇ كىرىپتۇ بىللە. شۇنىڭ ئىككىسى بىر ئۆيدە تۇرۇپتۇ، يېتىپتۇ ئەمدى. بىر زىنداندا نېمە قىلغان گەپ، ياتقان گەپ. ياتقاندىن كېيىن ئۇلار بىر مەزگىل ئۆتىدۇ. شۇ چاغدا يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ يەردە تۇرماي، يەنە دەۋەت قىلىپ شۇ تۇرىدىغان گەپ. شۇلار شۇ ۋاقىت ئۆزىدە كىرگەن ئادەمنىڭ بىرى شۇ كۈنلەرنىڭ بىرىدە دەيدىكى، ئىككىسىنىڭ بىرى، «إني أراني أعصر خمرا.» جەزمەن مەن ئۆزەمنى چۈشۈمدە بىر ھاراقنى سىقىۋېتىپتۇ. ھاراقنى سىققانلىقىنى كۆرۈپتىمەن دەيدۇ. ئەمدى ھاراقنى سىقمايدۇ. ئەسلىدە ھاراقنى سىقىۋېتىپتىمەن دېگەن گەپ. بۇ نېمىنى سىقىپتۇ دېگەن گەپ؟ ئۈزۈمنى. يەنى ھاراق چىقىدىغان نەرسە بار. ئۈزۈم ياكى ئالما يا مېۋە يا خورما دېگەندەك. مانا ئاشۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىدىن بۇ ھاراقنى شۇنىڭدىن ئالىدىغان گەپ. ماتېرىيالى شۇ. شۇ نەرسە كېرەكنى ئۆزىنى سىقىۋېتىپتىمەن. سىقىش ئارقىلىق بۇنىڭدىن ھاراق چىقىرىمەن دەپ مۇشۇنداق ئويلاپ، مۇشۇنداق بىر ئىشنى قىلىپ، مۇشۇنداق چۈش كۆرۈپتىمەن دەپتۇ. ۋە دېدى يەنە بىرسى، جەزمەن مەن كۆرىمەن چۈشۈمدە مېنى، مەن كۆتەرگۈدەكمەن، مېنىڭ بېشىمنى بېشىغا بىر ناننىكى، ئۇ ناندىن ئۇچارلىقچە يېۋېتىپتۇ. مېنىڭ بېشىمدا ئۇنداق بىر نان بار ئىكەنمىش. بۇ ناننىڭ ئۆزى بىر ئۇچارلىق كىرىپ، شۇڭا كوس-كوس پارچىلاپ يەپ، مۇشتاق قىلىۋاتقان بىر چۈشنى كۆرۈپتىمەن، دەيدۇ بۇ ئىشى. دەپ ئاندىن كېيىن، «نبئنا بتأويله» دەيدۇ ئىككىلىسى. بىزگە بۇ چۈشنىڭكى تەبىرىنى دەپ بەرسە، دەپتۇ. شۇڭا يۈسۈپ ئەلەيھىسسالامغا بولغان بىر پەيغەمبەر بىر مۆجىزە ئالامىتى، يۈسۈپ ئەلەيھىسسالامغا نېمە؟ تەئۋىل ئەھادىس. شۇ چۈشنى كۆرۈشنىڭكى قانداق ئىكەنلىكى بولىدىغانلىقىنى ئۆزى تەبىر بېرىش. مانا مۇشۇ نەرسىنى شۇ ئاللا، نېمە، يۈسۈپ ئەلەيھىسسالامغا بەرگەن. مانا بۇنى بىلىدىكەن-دە، كاتتا ئادەم بولغاندىكىن، ئۇ يەردە كىرىپ ئاشۇنداق تۇرغاندىكىن. «إن ربك من المحسنين.» جەزمەن، «إنا نراك من المحسنين.» جەزمەن بىز سېنى مۇھسىنلارنىڭ قاتارىدىن كۆرىمىز. ياخشى ئىش قىلىدىغان ئوبدان ئادەمنىڭ قاتارىدىن كۆرىمىز. مۇنداق قارىساق، ئاي، بىكار تۇرماي زىكىر تەسبىھ ئوقۇپ، مۇشۇنداق ئاللا ئىبادەت قىلىپ، مۇشۇ توغرا تۇرىسەن. ھەم چىرايىڭ مۇشۇ. بۇنى قاراپ ياخشى ئادەم، سالىھ بىر ئادەم ئىكەنسەن. ئۇنداق بولغاندا ئىككىمىز مۇشۇنداق بىر چۈش كۆرۈپ، بۇ چۈشنىڭ تەبىرى دەپ بەرسەڭ، دەپتۇ. يەنە دېمەك، بۇ چۈشنىڭكى تەبىرىنىڭ ئۆزىنى ئەسلى بېرىشنىڭ ئۆزىدە، مانا ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزى ياخشى ئادەمگە دېيىش كېرەك. ياخشى ئادەم دېيىش كېرەك. دېدى شۇ ۋاقىت ئۆزىدە، مانا يۈسۈپ ئەلەيھىسسالام، «لا يأتيكما طعام ترزقانه.» سىلى ئىككىڭلارغا رىزىق بېرىلىدىغان يېمەك كەلمەيدۇ. مانا كەلمەي، يا ئەتىگەندە ياكى چۈش ۋاقتى، كەچ ۋاقتى بىر گەپكەن. شۇ تاماق يا كەلمەيدۇ، كېلىپ بولغۇچە دېگەن گەپ. كىچىككىنە بىر ۋاقىت. مېگەرلا بولسا، مەن سىلىگە، سىلىنى شۇ چۈشنىڭكى تەبىرىنى سىلىگە شۇ دەپ بېرىمەن. قبل أن يأتيكما رب، قبل أن يأتيكما، مانا شۇ يېمەكنىڭ ئۆزى سىلىگە كېلىشنىڭ ئالدىدا. كېلىشنىڭكى ئالدىدا ھازىر مەن سىلىگە چۈشنىڭ تەبىرىنى دەپ بېرىمەن. مانا بۇ ذلكما. ذلكما مما علمني ربي. مانا ئاشۇ ئىككى دانە چۈشنىڭكى تەبىرى بېرىشنىڭ ئۆزى ماڭا مېنىڭ رەببىم ئۆگەتكەن نەرسە قاتارىدىندۇر. مەن ئۇنى شۇ بىلىمەن. جەزمەن مەن بىر مۇقەددىمە قىلىپ دەپ دەيدۇ ئەمدى. ئۆزىنىڭ تەۋىزى. جەزمەن مەن تەرك ئەتتىم مەن بىر قومنىڭكى دىنىنى تەرك ئەتتىمكى، مانا ئۇلار ئاللاغا ئىمان كەلتۈرمەيدۇ. ۋاھالۇكى ئۇلار ئاخىرەتكە ئۇلار نېمە؟ كاپىر. مانا ئاللاغا ئىمان كەلتۈرمەيدىغان، ئاخىرەت كاپىر بولىدىغان بۇنداق بىر قەۋمنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلدىم؟ تەرك ئەتتىم. تەرك ئەتكەنلىكىم ئۈچۈن ئۇنى مەن كىرمەيمەن دېگەنلىكىم ئۈچۈن مېنى ئاپىرىپ تۈرمىگە نېمە قىلدى؟ سولىدى. مەن ئۇنىڭ ئۈچۈن ھېچقانداق نېمە قىلمايمەن. دېگەندىن كېيىن بۇ، مەن مۇشۇنداق قىلدىم دېگەندىن كېيىن سىلىمۇ، نېمە دارتىنىۋاتىدۇ. سىلىمۇ ما دىنىڭلىدىن شۇ ۋاقىت ئۆزىدە، ئاشۇ مىسىرلىقنىڭ بىر دىنى بارتى. شۇ دىننىڭكى ئۆزىگە، يەنى شۇ ئىنسانلارنى خۇدا دەپ بىلىدىغان. مانا ئاشۇ دىننىڭ ئۆزىگە پىرئەۋنگە تازىم قىلىش، خۇدا دەپ نېمە قىلىش، بۇنىڭدىن يېنىشىڭلار كېرەك. دەپ بۇنى دەۋەت قىپتۇ ئەمدى. ۋەتتەبەئتۇ مىللەتە ئابائى ئىبراھىم ئىسھاق يەقۇب. مەن مېنىڭكى بوۋىلىرىمنىڭكى دىنى بولغان، بوۋىلىرىم بولغان ئىبراھىم، ئىسھاق، ياقۇپنىڭكى دىنىغا مەن نېمە قىلىمەن؟ ئەگىشىمەن. مانا بۇ دىننىڭ ئۆزى نېمە ئۇ؟ توغرا. ھەقىقىي ئىسلام نېمە ئۇ؟ دىنىدۇر. ما كان لنا أن نشرك بالله من شيء. بىزگە ئاللا تائالاغا ھېچقانداق بىر نەرسىدە مانا ئاللاغا شېرىك كەلتۈرۈش دېگەن ئىش بولمىدى بىزگە. لايىق ئەمەس. نېمە ئۈچۈن؟ چۈنكى پۈتكۈل كائىناتنىڭ ئۆزى مانا ئىبراھىم، يۈسۈپ ئەلەيھىسسالام شۇنداق ئەقلىي دەلىللەرنى دەۋاتقان گەپ. قانداق قىلىپ پۈتكۈل كائىناتنىڭ ئۆزىنى مانا شۇ ياراتقان زاتقا ئوخشايدىغان سىلەردەك مانا پىرئەۋن ۋە ئۇنىڭدىن باشقىلارنىڭ ئۆزى خۇدا دەپ ئېتىقاد قىلىپ مۇشۇنداق قىلىسىلەر؟ بۇ زاتنىڭ ئۆزىگە تەپەككۇر قىلىپ ئويلىساڭلار، بۇ زاتنىڭ ئۆزىگە قەتئىي شېرىك كەلتۈرمەيدىغان ئۆزى لايىق چىقىپتۇ. قانداق؟ ئەگەر شۇ زاتنىڭ ئۆزىگە ئورتاقلىقتىن ئىبارەت بولغان بىر ئورتاقنى قىلغان بولساڭلار، مەسىلەن، ئاللادىن باشقا يەنە بىر ئىلاھ بار دېگەن بولساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن مەخلۇقاتنىڭ ئۆزىگە قاراپ بېقىڭلار. دېمەك، مەخلۇقاتنىڭ ئۆزى مانا كېچە بولۇپ، كۈندۈز كۈندۈز شۇ ياراتقان زات ھازىرچە مۇنتەزىم كېتىپ بارىدۇ. كېتىپ بارغاندىكى بۇ يەردىكى باشقۇرۇۋاتقان زاتنىڭ ئۆزى جەزمەن بىر كۈچ باركەن. شۇ كۈچنىڭ ئۆزى شۇكەن، ئۇنىڭدىن يانداپ يەنە بىر كۈچ يوقكەن دېگەن نېمە شۇ چىقىدۇ. بۇنى ئويلاپ بېقىڭلار. ئەگەر يەنە بىر خۇدا بولغان بولسا، سىلىنى دېگەندەك، ئۇ چاغدا ئىككىسى بىرسى ئۇرۇشۇپ، ئاندىن كېيىن سۇنىڭكى ئىلاھى قالغانلىق سۇ بەرمەيدىغان گەپ. قۇياش ئىلاھىنىڭ ئۆزى مېنى بەرمەيدىغان، نۇر بەرمەيدىغان گەپ. مېنى زېمىن، يېمەك، ئىچمەك، ھەر بىرسى بىر خۇدايى بار دېسەڭلار، بىر-بىرسى ئۇرۇشۇپ، ئاندىن كېيىن زېمىننىڭكى ئۆزىچۇ، ئۇ يەردە دۇنيانىڭ ئۆزى، كائىنات ئۆزى قالمايدىغان گەپ. مانا مۇشۇنى قارىغان ۋاقتىدا ئاللا تائالاغا شېرىك كەلتۈرۈش قەتئىي نېمە ئەمەس، ئۇ لايىقچۇ ئەمەس. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ توغرىلىق ئاللا تائالا باشقا ئايەتتە شۇ دەيدۇ. لو كان فيهما آلهة إلا الله لفسدتا دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. مانا مۇشۇندا. ذلك من فضل الله علينا وعلى الناس ولكن أكثر الناس لا يعلمون. مانا مۇشۇ ئىش، مانا مۇشۇ ئىش. يەنى شېرىك كەلتۈرمەي، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دىنىغا ئېتىقاد قىلىپ، رەسمىي مۇسۇلمان شەكلىدە بولۇشنىڭ ئۆزى نېمىدۇر ئۇ؟ ئاللانىڭكى بىزلەرگە بەرگەن بىر پەزىلىتىدۇر. ۋە ئىنسانلارغا بەرگەن نېمىسى ئۇ؟ پەزىلىتى. ۋەلىكىن ئىنسانلارنىڭ كۆپىنچىسى بۇنىڭغا شۈكۈر ئەتمەيدۇ. شۈكۈر ئەتمەي، ئۇنىڭغا مانا مۇشۇنداق ئىنئام قىلىپ، مۇشۇنداق بېرىپ تۇرسا، بۇنىڭكى رەھمەت ئېيتىپ، ئۇ زاتنىڭ ئۆزى بىر، بار، مەۋجۇت. ئۇ نېمە دېسە، مەن شۇ بويىچە قىلىمەن دېمەستىن، ئۇنىڭغا نېمە قىلىپ قارشى چىقىدىغان گەپ. مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئەمدى نېمىگە كەلدىم؟ توغرا. شۇ تەبىرگە. ھەي، مېنىڭ ئىككى ھەمراھىم. تۈرمىدىكى مېنىڭ نېمە؟ ئىككى ھەمراھىم. أأرباب متفرقون. ئايا، بىر قانچە خۇدا، پارچە-پارچە بولغان رەب ياخشىمۇ ياكى بىر يەككە يېگانە بولغان ئاللا ياخشىمۇ؟ دەيدۇ. ئەمدى ۋە دېدى فەز، پۇزەي. بەزى ئەگەشكۈچىلەرگە، ھېلىقى، ما رىۋايەتنىڭ ئۆزى شۇنداق ئىكەن. يا ئابداللا، ياكى يا ئابداللا دەپمۇ دەپتۇ ئەمدى. ئاشۇ يۈسۈپ ئەلەيھىسسالام ئاشۇ تۈرمىدىكى ئاشۇ ئادەمنىگە. ھەي ئاللانىڭ بەندىسى، أأرباب متفرقون خير أم الله الواحد القهار دەپتۇ. بىر قانچە ئوخشىمىغان ئىلاھ ياخشىمۇ؟ ياكى بولمايدۇ، بىر يەككە يېگانە ھەر قانداق كۈچنىڭ ئۈستىگە غالىب كېلىدىغان زاتنىڭ ئۆزى بولغان ئاللا ياخشىمۇ؟ سىلەر بۇنى دەپ بېقىڭلار. ما تعبدون من دونه إلا أسماء سميتموها. سىلەر ئاللانىڭكى باشقىسىدىن ئىبادەت قىلىۋاتقان ئاشۇ نەرسە پەقەت ئەمەس، پەقەت سىلەر ئاتاۋاتقان نەرسە ئۇ. ئىسىم ئۇ، قۇرۇق. مەسىلەن، ئۇ خۇدايىمىز، بۇ خۇدايىمىز، ئۇ ئىلاھىمىز، بۇ ئىلاھىمىز دەيسەن. ئۇ نېمە؟ ئاغزىڭدىن چىقىۋاتقان يەل ئۇ. ئۇ ئەمەلىيەتتە ئۇ ھېچقانداق جان يوق، ئۇنىڭدا روھ يوق. ئاشۇنداق مۇرت، ئاشۇنداق تۇرىدىغان گەپ. بۇ نېمە؟ ئىسىم، سىلەر دەۋالغان، ئىبادەت قىلغان. أنتم وآباؤكم. سىلەر ۋە سىلەرنىڭ ئاتاڭلار ئاغزى دەۋاتقان، ئىبادەت قىلىۋاتقان نەرسىنىڭ ئىسمى شۇ. پەقەت ئا خۇدايىم، ما خۇدايىم دەيدۇ، ئەمما خۇدانىڭكى ئا مۇسەمماسى بولغان ئا جىسىمنىڭ ئۆزى ئۇنداق بىر نەرسە ئۈچۈن يوق. جىممىتى شۇ تۇرىدۇ. قولدىن ئىش كەلمەيدۇ. ما أنزل الله بها من سلطان إن الحكم إلا لله أمر ألا تعبدوا إلا إياه. مانا ئاللا تائالا بۇ خاتا ئېتىقادنىڭ ئۆزىگە مانا ھېچقانداق بىر ئىنسان مانا ھۆججەتنىڭ ئۆزى نېمە قىلمىدى، چۈشۈرمىدى. يەنى مۇشۇنداق قىلساڭلارچۇ بولىدۇ دەيدىغان رۇخسەتنىچۇ بەرمىدى. إن الحكم إلا لله. پەقەت ھۆكۈم كىم ئۈچۈندۇر؟ ئاللا ئۈچۈندۇر. مانا پۈتۈن نەرسە كېرەكنىڭ ئۆزىنى باشقۇرۇپ، ھاكىمىيەتلىك قىلىپ، قىلىپ بارغان زاتنىڭ ئۆزى كىم؟ ئاللا. پەقەت ئاللاغا خاس. مانا ئاللانىڭكى ئۆزى ئاللانىڭ ئۆزى سىلىنى پەقەت شۇ ئۆزىگە ئىبادەت قىلىشقا بۇيرۇدى. ذلك الدين القيم. مانا ئاشۇ مانا توغرا بىر نېمىدۇر، ئۇ دىندۇر. ئۇنداق بولغاندىكىن سىلەر ئىبادەت قىلىۋاتقان بىر قانچە ئىلاھىمىز دەۋاتقان دىننىڭ ئۆزى خاتا دىن. بۇ توغرىچۇ ئەمەس. ولكن أكثر الناس لا يعلمون. لېكىن مۇشۇ ھەقىقەتنىڭكى ئۆزىنى كۆپىنچە ئىنسانلار بۇنى شۇ بىلمەيدۇ. بىلمەي قانداق قىلدى ئەنە؟ بەزى كاپىر، بەزى مۇشرىك، بەزى ئاتېئىست مۇشتاقچۇ بولىدۇ. بەزى خاتا دىنغا ئېتىقاد قىلىپ شېرىكچۇ كەلتۈرىدۇ. يەھۇدىي ناساراغا ئوخشاش. دەيدۇ. ھەي، يا صاحبي السجن. ھەي، تۈرمىدىكى مېنىڭ ئىككى ھەمراھىم. ئەمما چۈشنىڭ تەبىرىگە كەلسەك، ئەمما سىلىنىڭ ئىككىڭنىڭ بىرىڭلار، ئۇ بىرىڭلار بۇ تۈرمىدىن چىقىپ، ئۇ بىرىڭنىڭ ئۆزى ئۆزىنىڭكى رەببىنىڭكى ئۆزىنى ھاراقتا ئىچىپ سۇغۇرىدىكەن. ئاشۇ ئىككىسىنىڭ بىرى چۈش كۆردى. ۋاي، مەن ھاراق سىقىۋاتىمەن، ھاراق چىقىرىدىغان ئاشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى سىقىپ، مۇشتاق قىلىپ، مۇشتاق قىلىۋېتىپتۇ دەيدۇ. دېگەندىن كېيىن، ھە، ئىبراھىم، يۈسۈپ ئەلەيھىسسالام بىلدىكى، ھە، ئۇنداق بولسا تۈرمىدىن چىقىپ، سەن بۇرۇنقى ئىشىڭنى ئۆزى ساقىيلىق قىلىدىكەنسەن، دېدى. ئەمما يەنە بىرسى كەلسەك، مانا بېشىنىڭ ئۈستىگە بىر ناننى قويدۇم، ئۇ شۇنداق نەرسە يەپ كېتىپ بارىدۇ دېگەن كەلسەك، ئۇ چاغدا بۇ يەنە بىرىڭلار كەلسەك، ئۇ چاغدا ئۇنىڭكى يەنە بىرىڭلار ئۇنى دارغا ئېسىلىدىكەن دەيدۇ. ئېسىلىدۇ يەنە بىرىڭلار دەيدۇ. ئېسىلغاندىن كېيىن يەيدىكەن ئۇچارلىق، مانا ئۇنىڭ بېشىنىچۇ يەيدىكەن. قُضِيَ الْأَمْرُ الَّذِي فِيهِ تَسْتَفْتِيَانِ. سىلەر ئىككىڭلار مانا پەتىۋا سورىغان، قانداق ئىكەنلىكىنى چۈشنىڭ تەبىرىنى سورىغان بۇ ئىشنىڭ ئۆزى ھۆكۈمچۇ قىلىنىپ بولدى. بولدى بۇ ئىش دەيدۇ. مۇشۇنداق بولۇپ كېتىدىكەن دەپ مۇشۇنداق ھۆكۈم قىلىندى ھازىر. بولۇپ بولدى دەيدۇ. دېگەندىن كېيىن ۋە دەيدۇ شۇ ۋاقىت ئۆزىدە يەنە بىر ئادەمكى گۇمان قىلدى، جەزمەن ئۇ ئادەم بۇ نېمە قىلدى؟ قۇتۇلغۇچىدۇر دەپ شۇ كۈچىدىن قۇتۇلغۇچىدۇر. مانا مۇشتاق بولدى. بولغاندىن كېيىن ھوي دەپ كەتتى، دەپ كەتكەندىن كېيىن بىر ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى چىقىدىغان بولدى ھېلىقى ساقىيلىق قىلىدىغان. چىققاندىن كېيىن ئاندىن كېيىن يۈسۈپ ئەلەيھىسسالام شۇنداق دەپتۇ. ئانداق بىر گۇمان قىلدى ئۇ، ئىككىسىدىن قۇتۇلىدۇ دەپ گۇمان قىلغان كىشىگە يۈسۈپ ئەلەيھىسسالام شۇنداق دەپتىكى، اذكرني عند ربك دەپتۇ. مېنى سېنىڭكى رەببىڭ بولغان خوجاڭنىڭ قېشىغا بارغان ۋاقتىدا، پادىشاھىڭ قېشىغا كەلگەن ۋاقتىدا ئەسلەپ قوي دەپتۇ. ئەسلەپ ئاشۇ مېنىڭ گېپىمدە تۈرمىدىن چىقىپ ئەچىقىپ قوي دەپتۇ. مانا ئىبراھىم، ئىسمائىل، نېمە، يۈسۈپ ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى قىلغاندىن كېيىن بىر قانچە يىل يېتىپ كېتىدىكەن. پەيغەمبەر بولغاندا شۇنى دەپ قالغان گەپ. شۇنىڭ بىلەن فأنساه الشيطان ذكر ربه. شۇڭا بۇنى يۈسۈپ ئەلەيھىسسالامنى شەيتان ئۆزىنىڭكى رەببىنىڭ قېشىدا ئەسلەشنى، ئۆزىنىڭ خوجىسىنىڭ قېشىدا ئەسلەشنى نېمە قىلدى؟ ئۇنتۇپ قالدى دەيدۇ. ئۇ چىقىپ ئۇ يەردە خۇشاللىق بىلمەس ئۆتۈپ كەتتى دەيدۇ. ئۆتۈپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ تۇردى يۈسۈپ ئەلەيھىسسالام تۈرمىدە بىر قانچە يىل تۇرۇپ كەتتى دەيدۇ. 7-8 يىل تۇرۇپ كېتىپتۇ. تۇرۇپ كەتتى دەيدۇ. ئەمدى تۇرۇپ كەتكەندىن كېيىن بولغان ۋەقە مۇنداق. ئەمدى يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ يادىغا كېچىپ تۈرمىدىن چىقىش ۋەقەسى مۇنداق بولغان دەيدۇ. ۋە دېدى، شۇ ۋاقىتتا مىسىرنى باشقۇرۇۋاتقان پادىشاھ ئەخنىمۇسمۇ بىنمۇ شۇ ئىسمى. بۇ ئەمدى تارىخىي مىلادىينىڭكى 500-يىلنىڭكى ئالدىدا بولغان ۋەقە. يەنى 2000 يىلنىڭ ئالدىدا. مۇسا ئەلەيھىسسالام بىلەن بۇ نېمىنىڭكى، ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئارىلىقى 1800، 2000 يىل ئەتراپىدا. ئۇنداق بولغاندىكىن 2000 يىلدىن بۇرۇن، يەنى بىزنىڭكى ھازىرقى دائىرىمىزدە 4000 يىل بۇرۇن بولغان ۋەقە بۇ. شۇ ۋاقىتتا ھېلىقى مىسىرنىڭ پادىشاھى دېدىكى، ئەمدى شۇنداق دەپ، إني أرى سبع بقرات سمان يأكلهن سبع عجاف دەپتۇ. جەزمەن مەن چۈش كۆردۈم مەن. يەتتە دانە سېمىز كالىنىڭ ئۆزى يېگۈدەك ئۇلارنى، يەتتە دانە ئورۇق كالىنىڭ ئۆزىچە يېگەنلىكىنى كۆرۈۋاتىمەن. بىر يەردە ياشى يەتتە دانە كالا باركەن، ئاي سېمىز. يەنە بىر يەردە يەتتە دانە كالا باركەن، شۇنىڭ يېنىدا. بۇ يەتتە دانە كالىنىڭ ئۆزى سېمىز كالىنى يەۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمەن. شۇنداق بىر چۈشنى كۆرۈپ قالدىم. وسبع سنبلات خضر وأخر يابسات. يەنە يەتتە دانە يېشىل نېمە بار؟ باشاق بار، بۇغداينىڭ. بۇنى كۆردۈم. يەنە بىر نېمە بار؟ يەنە بىر، يەنە يەتتە دانە ئايەت باشاق بار. قۇرۇق، قۇرۇپ كەتكەن بىر باشاقنى شۇ كۆردۈم. يا أيها الملأ أفتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبرون. ھەي جامائەت، يەنى مەلە دېگەن گەپ بىزنىڭ ئەتراپىدىكى ئاشۇ ۋارىس، ۋەزىر، ۋۇزرالىرىغا دەۋاتقان گەپ. ھەي جامائەتنىڭ كاتتىلىرى، أفتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبرون. ئەگەر سىلەر چۈشكە تەبىر بېرەلەيدىغان بولساڭلار، مېنى كۆرگەن مۇشۇ چۈشۈمنىڭ ئۆزىگە سىلەر تەبىر بېرىپ بېقىڭلار، دەيدۇ. يەنى دېگەندىكى، يەنى دېمەك، ئايەدە ئەسكى ئادەمنىڭ ئۆزى، بىرسى ھاراقكەش، ھاراقنى نېمە قىلغان، ئۇ چۈش كۆرۈپتۇ، ئاشتامنى كۆرىدىكەن. تۈرمىگە كىرىپ قالغان ئاشتاق ئەسكى ئادەمنى كۆرىدىكەن. ھەم مۇشرىك بولغان مىسىرنىڭكى پادىشاھىنىڭ ئۆزىمۇ ئاشتاقچە نېمە قىلىدىكەن، ئۇنى كۆرىدىكەن. يەنى نېمە ئىكەن ئۇ؟ كۆرىدىغان ئىشكەن. ئۇ پەقەت ياخشى ئادەمنى كۆرمەيدىغان، نېمە ئۇ؟ ئۇنى كۆرىدىغان ئۇ خاسچۇ ئەمەس. قالوا أضغاث أحلام دەپتۇ. بۇلار دەپتىكى، بۇ ئەزغاسۇ ئەھلامى. بۇ قالايمىقان چۈشكەن. ئەزغاس. ئەھلام دېگەن ھىلم دېگەن جەمئىسى ئەھلام. چۈش دېگەن گەپ يەنى. ئەسلىدە ئەزغاس دېگەن گەپ، قالايمىقان دېگەن گەپ، ئۇنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەي قاشتاق بىر چۈش دېگەن گەپ. بۇ قالايمىقان چۈشكەن بۇ. وما نحن بتأويل الأحلام بعالمين. بىز مانا بۇ ئەھلام، يەنى مۇنداق بىر قالايمىقان چۈشنى بىز بىلمەيمىز بۇنى. نېمە ئىكەن ئۇقمايمىز دەپتۇ. ۋە دېدى ئانداق بىر كىشىكى، مانا بۇ ئىككى ئادەمدىن قۇتۇلغان بىر كىشى دېدى ۋە ئەسلىدى. بىر نەچچە زاماندىن كېيىن، بعد أمة دېگەن گەپ نېمە؟ بىر قانچە زاماندىن كېيىن. أنا أنبئكم بتأويله فأرسلون دەپتۇ. مەن بۇ پادىشاھنىڭ كۆرگەن چۈشىنىڭ ئۆزىنى مەن سىلەرگە نېمە بېرىمەن؟ خەۋەر بېرىمەن. ئانداق بولغاندىن كېيىن مېنى تۈرمىگە نېمە قىلىڭلار؟ ئەۋەتىڭلار دەيدۇ. مەن بۇ بىلىدىغان بىر ئادەم بار، مەن مۇشۇنداق، مۇشۇنداق چۈش كۆرگەن. ئۇنىڭ ئۆزى ئاشتاق دەپتۇ، ئىككىيلەن چۈش كۆرگەن ئاشتاق دەپتۇ، ئەمەلىي شۇنداق بولدۇق. ئەمدى شۇ يەردە ئەسلەپتۇ. ئەسلىگەندىن كېيىن، ۋاي، ماڭا دەڭلار، مېنى ئاشۇ ئەۋەتىڭلار، مەن ئەۋەتكەندىن كېيىن ئۇ ئادەم ئەكىرمەي بۇ پادىشاھنىڭ چۈشىنى شۇ ئادەم دەپ بېرىدۇ دەپتۇ. دېگەندىن كېيىن، شۇڭا ماقۇل دەپ ئۇ ئادەم باردى، پادىشاھ رۇخسەت قىلدى، ئۇندىن كېيىن ئۇ يەرگە باردى. بارغاندىن كېيىن يۈسۈپ ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. يوسف أيها الصديق. شۇڭا ئايەتتە يۈسۈپ ئەلەيھىسسالام ئەكەلدى، ئەكەلگەندىن كېيىن ئەمدى بۇلار دەيدۇ. ئەي يۈسۈپ، أيها الصديق، ئەي راستچىل ئادەم. أفتنا في سبع بقرات سمان. بىزگە مانا يەتتە دانە پادىشاھنىڭ ئۆزى دەپتۇ ھېلىقى ئادەمنىڭ ئۆزى دېگەن بولۇشى مۇمكىن. يەتتە دانە تۆگە كالىنىڭ ئۆزى يەپتۇ، ئۇنى يەتتە دانە ئورۇق كالىنىڭ ئۆزى شۇ يەپتۇ ۋە يەتتە دانە باشاق باركەن، ۋە يەنە بىر دانە يەتتە دانە قۇرۇق، قۇرۇپ كەتكەن باشاقچۇ باركەن بۇغداينىڭ. مانا مۇشۇنداق بىر نەرسە-كېرەكنى كۆرۈپتۇ بىرسى. بۇ قانداق بولدى؟ لعلي أرجع إلى الناس لعلهم يرجعون. مانا بۇنىڭغا قارىغاندا ئاشۇ بارغان ھېلىقى ئادەمنىڭ گېپى ئىكەن بۇ. مۇمكىن مەن ئادەملەرگە قايتىشى مۇمكىن. يەنى پادىشاھنىڭ قېشىغا. لعلهم يعلمون. مەن مۇشۇنداق قىلسام، ئۇلار بىلىشى مۇمكىن بۇ چۈشنىڭكى نېمىسى قانداق ئىكەنلىكىنى دەپتۇ. دېگەندىكىن يۈسۈپ ئەلەيھىسسالام دەپتۇ. تزرعون سبع سنين دأبا. سىلەر 7 يىل ئاقىل نېمە قىلىسىلەر؟ تېرىقچىلىق قىلىسىلەر. مول ھوسۇل ئالىسىلەر. شۇنداق جىق چۈشۈپ كېتىدۇ. فما حصدتم فذروه في سنبله إلا قليلا مما تأكلون. شۇ ۋاقىتتا مۇشتاقچۇ تېرىيسىلەر. 7 يىل ئاقماقا. ئۇنداق بولغاندىكىن سىز ئورغان نەرسە كېرەك بولسا، ئۇنى ئۆزىنىڭكى باشىغا نېمە قىلىپ قويۇڭلار، شۇ ۋاقىتتا مول ھوسۇل ئاشتاق ناھايىتى ئوخشاپ ئاشتاق باشىغا قىلىپ قويۇڭلار. إلا قليلا مما تأكلون. لېكىن سىلەر يەيدىغان نەرسە ئازراق نەرسە كېرەك، ئۇنى قويماڭ، ئۇنى ئېلىپ، ئۇنى شۇ ئاشتاقچۇ قىلىڭلار. قالغان نەرسە كېرەك بولسا، ئۇنى يىغىپ ئاياپ توغلاپچۇ قويۇڭلار. ئاندىن كېيىن بۇنىڭدىن كېيىن يەنە 7 يىل سبع شداد. يەتتە ناھايىتى قاتتىق يىل بولىدۇ، ئاچارچىلىق. مانا يەيدۇ بۇ 7 يىلنىڭ ئۆزى. سىلەر ئائىلىگەركى بۇرۇن يىغىپ، 7 يىل مول ھوسۇل ۋاقتىنىڭ ئۆزىدە ئېلىپ قويغان نەرسىنى بۇنى نېمە قىلىدۇ، ئۇنى يەيسىلەر. إلا قليلا مما تحصنون. لېكىن سىلەر ئېھسان قىلىپ مۇھاپىزەت قىلغان نەرسە كېرەكنى ئازراق بىر نەرسە شۇ قېلىپ قالىدۇ. قالغان نەرسىنى ھەممىنى ئاچارچىلىق بولغان 7 يىلنىڭ ئىچىدە ئاچارچىلىق بولمىغان مول ھوسۇل ۋاقتى يىغقان نەرسە شۇ چاغدا يەيسىلەر. ئاندىن كېيىن، شۇنىڭدىن كېيىن يەنە بىر يىل كېلىدىكى، ئۇ يىلنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا رەسمىي ئۇ چاغدا ۋايجان دەپ جارقىراپ ۋاز، يەنى رەھمەت قىلسۇن، ۋاي ماڭىۋەرسۇن، ئانداق بولسۇن، مۇنداق بولسۇن دەيدۇ. وفيه يعصرون، شۇ يىلنىڭ ئۆزىدە شۇ يېگەن نەرسىنىڭ ئۆزىنى سىقىپ، ئۇنى يەتمەي، تەستە بىر مېۋىچىنى سىقسا، مېۋىنىڭ سۈيىنى چىقىرىمەن دەپ ناھايىتى تەستە نېمە قىلىدۇ. شۇنداق ئۇنىڭدىن كېيىن بىر يىل كېلىدىكەن. شۇنىڭدىن كېيىن تېخى ئېشىپ قالغان نەرسە تېخىمۇ سىقىپ يېتىشمەي، يەيدىسى يوق. مانا مۇشۇنداق بىر يىل كېلىدۇ. مۇشۇنداق قىلىسىلەر دەپتۇ. دېگەندىن كېيىن ئەمدى بۇنى ئەمدى شۇ يۈگۈرۈپ بېرىپ ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاندىكى پادىشاھقا دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇنىڭ بىلەن، ۋوي، پادىشاھ، ئەقىلىڭ بۇ راست گەپ دەپتۇ دېگەندىن كېيىن شۇڭا پادىشاھ دېدى، ائتوني به. بۇ پادىشاھنى ئەكېلىڭلار دەپتۇ. فلما جاء الرسول قال ارجع إلى ربك. ئەمدى شۇ پەيغەمبەر، شۇ پادىشاھنىڭكى ئەلچىسى يۈسۈپ ئەلەيھىسسالامغا كېلىۋىدى. يۈسۈپ ئەلەيھىسسالام دېدىكى، سېنىڭكى خوجايىن قايت. دەپ ئاندىن كېيىن، زۇلايخانىڭ بىر نەچچە ئايالىنى ئەكىپ قولىنى كەستۈرۈپ، ئاشتاق قىلىۋاتقان بىر ئىش بار. ئۇنىڭدىن كېيىن، مانا، ئاياللارنىڭ ئۆزى، زۇلايخانىڭ ئۆزى بۆھتان چاپلاپ، ماڭا مۇشۇنداق يامانلىق ئىش قىلدى دېگەن گەپنى ئۆزى سوراپ بېقىڭلار. دەيدۇ. دېگەندىن كېيىن مۇشۇنى قىلىپ بەرسە، ئاندىن كېيىن مەن بارىمەن، بولمىسا چىقمايمەن دەپ تۇرۇۋالغان گەپ. دېگەندىن كېيىن ئۇلار ئاندىن كېيىن ئايەتتە الآن حصحص الحق دەپ، زۇلايخانىڭ ئۆزى ئەمدى، ھازىر ئەمدى، ھېلىقى ھەقىقەتنىڭ ئۆزى ئەمدى ئاشكارا بولدى دەپ، ۋاي شۇنداق قىلغانتۇق، بىز بۆھتان قىلغانتۇق، مۇنداق قىلغانتۇق، ۋاي مۇشۇنداق، دىنىمىزنى، گۇناھىمىزنى كۆچۈرۈپ مۇشۇنداق شۇ دەيدىغان گەپ. گەپنىڭ نېمىسى؟ يەنى دېمەك، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ زامانىنىڭ ئۆزىدە ھەم تۈرمىگە كىرگەن، ھەم كاپىرنىڭ ئۆزى مۇشۇنداقچە چۈش كۆرۈپتىكەن. شۇ چۈشنىڭ ئۆزى ئەمەلىيەتكە ئۇيغۇنچە چىقىپتىكەن. يەنى چۈشنىڭكى ئۆزىنى پەقەت ياخشى ئادەمنى ئەمەس، ياخشى ئادەمنى ياخشى كۆرىدىغان ۋە ئۇنىڭدىن باشقا يامان ئادەمنى يامانراق ئاشۇنداق چۈشنى كۆرىدىغان ئاشۇنداق ئىشچۇ بار. يەنى چۈشنى كۆرىدىغىنى راست. بۇ نېمە چۈشچۇ كۆرىدۇ؟ دەيدۇ ئەمدى. ۋەتتەكەرە دېگەن ئىپتەئەلەدىن، زەكەرەدىن چىققان ئىپتەئەلەدىن مەشھۇر مۇشتاق. يەنى ئىپتەئەلە بابىدىن چوڭ چىققان دەيدۇ ئەمدى. ئۇممەتىن دېگەن گەپ، قەرنىن دېگەن گەپ. ئايەتتە مەن ئەسلىگەن، يەنى ۋەتتەكەرە بەئدە ئۇممەتىن دېدى. ئەسلىدى دېگەن گەپ. شۇ ئادەم بىر قانچە زاماندىن كېيىن، ئەسىردىن كېيىن دېگەن گەپ. ئەسىر 100 يىلدىن دېگەن گەپ. بۇ بىر ۋاقىت، بىر قانچە يىلدىن كېيىن. مانا ئەمەتىن، يەنى ئەمەھىن دېگەن گەپ بۇ نىسيان دېگەن گەپ. يەنى بىر قانچە ئەسىردىن كېيىن دېگىنى، يەنى بىر قانچە ئەسىردىن كېيىن ئۇنتۇلۇپ قالدى دېگەن گەپ بولىدۇ، دەپتۇ. ۋە دېدى ئىبن ئابباس، يەئسىرۇن دېگەن گەپ، يەنى سىقىدۇ ئۇلار دېگىنى، يەنى ئۈزۈمنى، ياغنى شۇ سىقىدۇ دېگەن گەپ. تۇھسىنۇن دېگەن گەپ، تەھرۇسۇن دېگەن نېمە گەپ بولىدۇ. يەنى نېمە قىلىدۇ ئۇلار؟ قوغدايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. لەۋ لەبىستۇ فىسسىجنى ما لەبىسە يۈسۈف. ئەگەر مەن تۈرمىدە يۈسۈپتەك، يۈسۈپ تۇرۇپ قالغان مۇددەتتە، مەن تۈرمىدە يېتىپ ئاشتاق قىلىپ قالغان بولسام ئىدىم. ئاندىن كېيىن ماڭا بىر قىچىغۇچ كەلگەن بولسىدى، جەزمەن مەن ئۇ قىچىغۇچنى نېمە قىلتىم، ئۇنىڭغا ئىجابەتچۇ قىلتىم. ۋاي ماقۇلچۇ دەيتتىم. ئەمدى بۇنداق دېيىشنىڭ ئۆزى، ئەمدى توغرا، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭمۇ توغرا. يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزەمنىڭكى ئۈستىگە چۈشكەن ئاشۇنداق ئاياللار بىلەن ئاشۇنداق بىر ئىش قىلدى دېگەن تۆھمەت بار. قارا چاپلاش. بۇ ئەڭ ئېغىر. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاشۇ دۇنيانىڭكى ئەھۋالى بىر ئادەمنى يوقىتىش، تۈرمىگە سولاش، ۋەيران قىلىش ئۈچۈن ئاياللارنىڭكى ئىشىنى چاپلاش ئارقىلىق ۋەيران قىلىدىكەن. بۇ بىر ئۇسۇلكەن ئىنسانىيەتنىڭكى. مانا كۈنىمىزدىمۇ ئاشۇ ئىشنى شۇ قىلىۋاتىدۇ. بىر ئادەمنى دۈشمەننىڭ ئۆزى، مەسىلەن، ئۇنى يوقىتىش ئۈچۈن، مەسىلەن، ئىسلام دۇنياسىدىكى بۇ ئادەمنىڭ ئۆزى ھەرگىز، مەسىلەن، ئۇ كاپىرنىڭكى ئۇ تەرىپىدە بولغان بىر ئادەمنى ئۇنداق بۆھتان چاپلاپ، ئۇنداق بىر ئىشنى قىلمايدۇ ھەم قىلماقلىق. بۇنى ئەسكى ئادەملەرنىڭ ئۆزى ياخشى ئادەملەرنى چۆكۈرۈش ۋە ئۇنى رەسۋا قىلىش ئۈچۈن، ئۇنى يوق قىلىش ئۈچۈن مۇشۇنداق ئاياللارنى ئىشقا سېلىش ئارقىلىق، ئۇنى نېمە، جاسۇس، ھەر خىل ئىشلارنى سېلىش ئارقىلىق ۋەيران قىلىدۇ. بۇ ئۇسۇلنىڭ ئۆزى قانداقكى يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى قارا چاپلاش ئارقىلىق تۈرمىگە ئەكىرىپ قويغاندەك بىر پەيغەمبەرنىڭ ئۆزىنىڭ ئۇنىڭدىن كېيىنكى ھەممە ئىشلار مۇشۇنداق بولغان. تارىختا پۈتۈن دۇنيا كاپىرلار مۇشۇنداق قىلىدۇ ئەمدى. مۇشۇنداق بىر ئىش. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، ئەسلىدە يۈسۈپ ئەلەيھىسسالام ئۆزۈمنىڭكى مەن ئىپپەت، پاكىز ئىكەنلىكىنى ئىسپاتلايمەن دەپ چىقماقلىق، ئۇنى دەپ بەرسۇن دەپ. ئۇمۇ نېمە ئەمدى؟ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەسلى تۈرمىگە كىرىشى ئېتىبارىدىن ھەر قانداق تۈرمىنىڭ ئۆزى ئوبدانچۇ ئەمەس. بۇ ئېتىباردىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئويى دېگىنىمۇ، مانا ئۇنداق بولغان بولسا مەن تۈرمىدە ياتماي، مەن ئەمەلىيەتتە ئاشۇ يەرگە چىقىپ ئاندىن كېيىن ئەھۋالنى ئوقۇپ مۇشۇنداقچۇ قىلىتتىم دېگەن گەپچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ ھەدىسنىڭكى دەپ قويۇشنىڭ ئۆزى، يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزى، ئاشۇ تۈرمىنىڭكى ئۆزى يېتىپ كىرىش. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يۈسۈپ ئەلەيھىسسالامغا بىرگە كىرگەن ئىككى ئادەمنىڭ ئۆزى تۈرمىدە تۇرۇپ چۈش كۆرگۈچى چۈش كۆرگەن. چۈش كۆرگەن بولغاندىكىن شۇ چۈشنىڭ ئۆزىنى مانا دەپ بېرىش ئېتىبارىدا بۇ يەردە شۇ ئىمام بۇخارىي ما گەپنى مانا ئاشۇ چۈش توغرا بولسىمۇ ما گەپنى دەپ قويۇشنىڭ ئۆزى، يۈسۈپ ئەلەيھىسسالام چۈشنىڭ ئۆزىگە تەبىر بەرگەن. تەبىر بولغاندىكىن بىرسى كاپىر، يەنە بىر ئىككىسى نېمە؟ بىرسى ھاراقكەش، يەنە بىرسى نېمە ئىكەن؟ بىرسى ھاراقكەشكەن، يەنە بىرسى ئوغرىكەن. دارغا ئاستى دېگەن گەپ ئوغرى ياكى ئادەم ئۆلتۈردى، قاتىل دېگەن گەپ بولدى. يەنى گۇناھ كەبىرە قىلغان. مانا مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى نېمە بولىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياخشى ئۇلىمامۇ مۇشۇنداق بىر چۈش كۆرىدىكەن. بۇلارنىڭكى چۈشى ئوبدان تەبىر بىلىپ نېمە قىلسا، ئۇ ئەمەلىيەتكە ئۇيغۇنچۇ بولىدىكەن. دەيدۇ. بۇنىڭ بىلەن ئىنسان بولۇش ئېتىبارى مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ. چۈنكى مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمدە، ئۇنىڭ روھىيىتىدە، ئۇنىڭكى چۈش كۆرگەن نېمىسى، ئۇنى كۆرۈپ، قالغان ئادەم روھىيىتى يوق ئەمەس. ھەممىسى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بالىلىرى بولۇپ، ئۇلارنىڭكى روھ بىلەن جىسىمدىن ئىبارەت بولغان ھەممە نەرسە نېمە قىلغان گەپ، ئوخشىمايدىغان گەپ. ھەممە نەرسە نېمە قىلغان، ئوخشايدىغان گەپ. پەقەت ئۇ ئادەمدە ئەمدى ئىختىيار دەيدىغان بىر نەرسە بار. ھەم ئۇنىڭدا تەپەككۇر قىلالايدىغان ئەقىل بار. بۇنى قانداق قىلىپ ئىختىيار قىلىپ، نېمە تاللاپ، نېمە بىتەرەپ قىلىپ، نېمىنى ئىختىيار قىلىشتا بۇ ئۆزىنىڭكى نېمىسى ئۇ ئىختىيار بۇ دۇنيادا. بۇنىڭ ئۈچۈن نېمە قىلىش؟ شۇڭا بەزى ئادەم كاپىر، بەزى ئادەملەر نېمە؟ مەن مۇئمىن، مۇسۇلمان، ياخشى ئادەم شۇ بولغان گەپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.